سلام لكلكم يسغيك أب أنس برختيخي فلكر سغم برخيو أم لتتسقى يا بهير مساخي أو في السيتي داسي بالكي فتيات معصر لنا نفت ودخي يسوس كريستوس من تانا حرقت لمن الأمين اشتاوي سري زين عملك المداني يس كريستوس كاني كانا سريهات يادم تسيا بسا ولدو لبركاسيات إبرهان أنتم عبيا كانت وعيدي كانت رون ساري قصانات بس منكم نفتانو نتعاني إلى سينرس كله هذا يا بهار النكسوس من العصر تلتا دي مهر نكسوس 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 كمون بنت أجزتنا مريم مهر النكسوس بالعصر تغلطي بنت أجزتنا مريم نكسوس بنت أجزتنا نكسوس بنت أجزتنا مريم نكسوس بنت أجزتنا مريم نكسوس بنت أجزتنا نكسوس بنت أجزتنا مريم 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 مهارن كريستوس مسا ساعزيا من بارس سقاقويتنا يس كريستوس ما قبرن مفصمتا ساعات معلتن إياه كمون دك أسام سال مسل زغني كمون داتا قدي عد مسر تقصر ناي مسقانا صلوت سناي نقر نقرنا يغرب هالزي أبيهر أبو نقويتنا أملغنا مدحنا يس كريستوس نمسكن لنا شاورنا ردي إناني حلونا نقربنا تقبلنا أنت معقبنا نصحنا سعادة سعادة ونبتحنا يو جون بزا قدس على زيان وكل زمن وتنان يفصم سلام كحلونا كل نزع جابير أملخنا ندمنا لنا وقويتانا جابير كل التعذاب ونقويتنا أملخنا مدحنا يسكر سوس يعلو كل قبرين انت كل قبرين أو اشتغل قبرين نمسكنك كالنا سلسة كانان زرد أخنان زحلقنان نبخاون سلسة كانان تقبل كانان سلسة كانان زتنا خنان سعادة يوم سلسة بصحنا نمسكنك وقويتاي يقرب لنا ومفكر سبسلة زندمنك لنا نزا قدس على زيان كل زمن وتنان ناخاب مفراب فسم سلامكم فسم هبنا كل قناعتين كل مكران حبو نقول زغني كل قبر سيطانين مخرف عالسواتين من لعل سلان وقويتا كبارح كاب كل حزب خاون أرح كاب زرياب زلزلنا يبوتاون أرح زتعمل زحيشن أزلنا تمانيا من كربيتين كل حال سلام كل رجل سلطان ذهب كنا نسخا خمو كاب كل خفاء دحننا بالا حنان برنا فتنا يتأتونا حدا ودخاويتنا ملغنا مدحنا يسكر سوس انت فقر سبيل بزقور محرتين نقرتان مشاغا معرم محوم زغنا منفس كبرسن بسقانا صنعاتن بوزر لك على من كل سعن زل على معلم امين من الساعة مزمور حمسان حدا فاملاك كمسال خام حرني كم تعبير رهقا بسايد مسس كواسايا صبيك حسبني كو حتياتي ويناتريني أنا أبساي فلت اللهم حتياتي كل جزيب كل مأيو زربا خاص عدق فردغان سبون كاتر كبسي أنا أخاط راي بدلكو أبقى ميخا كي قبركو نهو بعبسات ولدكو ميك عب حتيات نستني نونا حق أو اشتغات اليو أحو انتم هرني انت غصر السسم عزات رحني كبرر كسعودو سابني تنزغت كتغيان عاصم تحقوس أصبحت عن حقوسنا اسمعني كزكها بحتياتي كولو نبزل لعبس عيون دمسسو وعملا خطوري لب فتر اللي صنع منفسك أو اشتحدث كاب قد كاي دربيني قدس منفسك أي تقدفني حقوس مرحان كامل سلي فقادنيا منفس وندقفني نقد خانو مفرسكم ربيه أنا بغاق من لسؤيهم وأملاق مدحاني كعداد ما نكفني لساني ينسلك هذا الكتب للإياه ويتعا في مسكانا خنقرس خنا فريك فات مسوات بياب بلكانيو تزي كونس مقرب كل كانيري مسوات المقرارة تبقوني خمو مسوات أملاق صور منفسيو وأملاق نسبرون كتن بايت مقونيها نسيهم تسقها سنة يقبر الله مكات يطي رسالة وندا شو موساد صدقين زحر مسواتي ومل مسوات بحك بلكايو شو عم مسوي أرح قرب الكايو هاللي لويا صلوت جزية دكاس كل صوت نقصين أملاقين مسكانا قربلو حتياتي كحد قال لي إلمنو على هوت يسمع لنا بنا مزمور داوود 230 أبونا بملأك السلام مزمور داوود 231 أدينا ممهر سارة مزمور داوود 232 حبتنا فرويني مزمور داوود 233 أدينا إلسابيت مزمور داوود 234 أنا خبصحي
መዝሙር ዳዊት 137 አቦና ብመላከ ሰላም መዝሙር ዳዊት 138 አዴና መምህር ሳራ መዝሙር ዳዊት 141 ሓብትና ፍረወይኒ መዝሙር ዳዊት 142 አዴና ኤልሳቤጥ መዝሙር ዳዊት 146 ሓብትና ዕልልታ መዝሙር ዳዊት 147 ሓብትና ፍረወይኒ መዝሙር ዳዊት 148 አዴና መምህር ሳራ ዓዊልክን ከተብፅሓልና ኢኸን ተራበኝ ጌታ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ኩልኩም መላእክቲ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ አርያም አመስግንዎ ኩልኩም መላእክቲ አመስግንዎ ብዘለኩም ሰራዊት አመስግንዎ አትን ፀሐይን ወርህን አመስግንዎ አቱም ብሩሃት ከዋክብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማየ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም አቆሞም ዘይሃልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባህርን ማዕሙቅን ኩልኩም አቱም ሃውን በረድን አሳሂታን ግመን ቃሉ ተስልጥ ቦብላን አቱም አኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይቲ አዕዋምን ጽህድታትን ኩልኩም አራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርቲ አዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም አሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረይቲ ምድርን አግባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርኒ አልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ አሜን الهوت يسمعنا ቅዱስ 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 እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ሳብ 32 እንሆ ድማ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ዝጽናዕ እስራኤሉን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለድነቱ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብሩን ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናብለ ባረኾ ወጎይታይ ነቲ ናዛ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤሉን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ እንታይ ካብ ረኣያስ ሕጂ ከም ዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ብሰይር ኣቦኻን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንሰግደልካ ኣሎና አሜን አሜን ቃል ህይወት يسمعنا አዴና ኤልሳቤጥ ክፍልታት ጸሎት እንሆ ቅድሚ ትቁንዕ ፈራዲ አረ ክፍልታት ጸሎት እንሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ከቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሰየ ገና ኣብ መሬት ነብሪ ካብ ሃለኹሲ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይወድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስተኪ ተንሲእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒ ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን ቃለ ህይወት يسمعنا አሜን حبتنا فرويني ተወልደ መዋዕል ሰብ ዘይወዳእ يا ربنا ቃለ ህይወት يسمعنا ቃለ ህይወት يسمعنا አሜን መዋዕል ሰብ ዘይወዳእ ዘዓለም እዚ ከዓ ንዘለኣለም ነብር እንተ ዝኸውን ነሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወት ነይሩ ግን ከ ጽሑፍ ዝኾነ ተግባር ጽዩፍ ዝኾነ ተግባራትኪ
اتحمق كين أب قدميتي حقني مس زغلع أب عرات حتيات تسأتحكي أب في شلل كدر عن سجاقي كلخي انت إيو اتهبيو مرسي أو كروستوس أملاقي بتي أزيت تفرهن فردخا اسم بدن نتيجة العالمات فردخا انبركخن بتي ملكتاوي نصبرا برهانكا انكتكت اللهو أنا حسمون دنسون أب عرات لكيسة زلهو أب هيوتيون زي قدوس تخونكو نايتي تقبل غرز أبنتكو مسار أف لبينا وعكو أملاح أنا قبلني عمو يقرأ بلالي اللهو بالله لبنا زاني وزلتني للعالم آدم آمين يعني آمين آمين. قال هيوت يسمع لنا حبتنا عللتا ونسهت دنجل ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቕልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕ እዮም ነታ ሕመምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይታደን ኢኺ ዕዲ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጐይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ ቃል ህይወት يسمع لنا حبتنا فرويني وويتا بزايت زيان عمو الرابع مرقيتا وقويتا بزاليت زيان عمو بزي حديات مخن حدر حلونا وقويتا أملحنا بطاتنا نسرى بروحيها طرفتك أزي بزوح إيو قدوس سمقاون نزل عالم كبري قمرقو إيو أمين وقويتا كمت أباها توكلنا يزلنا محرتك خموها تخنلنا انت خلو نعاها يتبيا اللوا نسخا خاء أب أوان مقبي تهبوم وأملحنا المدحانينا وتسفى كله وسنات مدري سمعنا وقويتا نسخا إيخا قبزي عليتي زي نزل علم تدحننا تعقبنا أمين وقويتا بروح إيخامو بردخا محرنا وقويتا بروح إيخامو حق أنتك أردأنا وقويتا بروح إيخامو كبرخا أبحالي وقويتا محردكا نزل علم ينبر وقويتاي نعاي نتقوار إتكا كاولدو نابولدو معقوبي سلزخونكا أي تنتقني وقويتاي نعاخا أدلي إيومو محارني ننفسي أدحنان النابلكو اتلي اللهو وقويتاي أباخا توكيل اللهومو أدحناني فقادكا خنقر كا محارني نسخا أملاخي فالفالي هوتئيخا ببرهان كادما إنا برهان النرئي محرتكا نابتم زفلتوخا كبرخا خا ناب قنوعات لبي تمتع ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም እትነብር ዘለኻ ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማ ይግባእ ሎሚ ኩሉ ሰዓን ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ንዓኻ ብምእማን ንስምካ ብምዝማር ሰናይ እዩ እሞ محرتك أبتت صباح حقنت دماء ليتي أزنتو أمين أمين قال هيوت يسمع لنا حبتنا رزنت داسي سلوس قدوس سوري روين حد نيوكم وداسي سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞት ተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምዉታንን ክፈርድ ከም ብሓድሽ መፅኡ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን وسلس قدوس محرنا وسلس قدوس محرنا وسلس قدوس محرنا وقويتا حتياتنا حلقلنا وقويتا بدلنا يتسبسولنا وقويتا عبسانا يقرب لنا
وقويتان حمات صحاب صحيم من تتقدسم كالكافة والسم وقويتان تمزمتو وبتاتنا نديتاتنا نحاتنا نحاتنا كعنف سما عرفة وخاب حاتيان زخون كاقويتا محرنا وخاب حاتيان زخون كاقويتا رعنا لما نقا تقبلنا كورن مسقانا بفصم عرقن قدسنا نعغاي قبامين أقويتا محرنا أقويتا محرنا أقويتا بارخنا وقويتا بقعات قرنا مسقانا غمجلنا خنصلب سمايات تنبر أبونا سبكاي قدس مسلم كتاب واركان تاب سمايكم دمام دريب معلت مقبلنا لما هبنا نحن زبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نفسنا دقلنا كفادخنا نمبر فتنا يتتونا نقسن حيلين كبرن نزل علمنا كايما آمين مريم من أي قدوس كبريم ملا سلام تا سلام لك اللهو نغا دنقليخي شقاخون دنقليخا دي جابير تباد قوي تا سراوي سلام لك اللهو نسغي كاب أنس برغتي خي فراكار سخون برخون تسقى زيابير مساخ أي أوفيس ستدس والكي حاتياتنا سريرنا نفت ودخ يسكر سوس منتانا محرات لمن لنا آمين قال هيوت يسمع لنا آمين مسقانا نقدس الإنجل مريم حبتنا رزنة Yes. أبيت اللهو مسقانا نقدس الإنجل مريم ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ንእንቲ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ሰላም ንብለኪ ንሓጢኣትና ሓዲጎ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢኣት ከጸግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኒኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ሓጢኣትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን قال هيوت يسمع لنا ጸሎተ ሃይማኖት ኣዴና መምህር ሳራ ናይተው ጸሎተ ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት ኣምላኽ መድሃኒ ዓለም ስለ ዝወለድክኒ መጺኡኻ ንነፍስና ስለ ዘድሃነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንኣኻ ይኹን ንስኻ ንሐዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥቃን እድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሃረና ጎይታ መሃረና ጎይታ ባርከና ኣሜን አሜን ቃል ህይወት يسمع لنا ኣዴና ኤልሳቤጥ ናይ ሃይማኖት ጸሎት ኣዴና ኤልሳቤጥ ሚቲኹን ዘለኹን ሰምዓኒ እንተልይኹን راي حبتنا فروين تولده ربنا كلام تسمعنا ሃይማኖት ጸሎት ኩሉ ዝሓዘ ሰማይ ምድርን ዝረአን ዘይረአን ዝተፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ህልው ዝኾነ ወልዱ ካብ እውን ንኣምን ካብ ብርሃን ተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ተረኸበ ኣምላኽ ተወለደ እምበር ፍጡር ዘይኮነ መለኮት ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብዝተፈጠረ ብዘይክኡ ግን ኣብ ምድሪ ዘሎ ይኹን ወይ ካብ ሰማይ ምንም ተፈጥረ የልቦን ምንታና ምን ሰብ ምንት ምድሓና ካብ ሰማይ ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ልበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤና ጲላጦስ ምንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳን መጽሓፍ ከም ተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማና ብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያውን ሙታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ መንግስቱ መወዳእታ ይብሉ ጎይታ ምሕብ ዝኾነ ካብ ኣብ ዝተረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ሰግደሉን ነመስግኖን ነቢያት ተዛረብ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያ ጉባኤ ዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሳኤ ሙታን ዘለኣለም ዓለም ንመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን አሜን
ميتيهم زلهم أبناء ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሓደገልና ክርያላይሶን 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 كريالايسون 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 ክርያላይሶን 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 كريالايسون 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 ክርያላይሶን ክርያላይሶን كريالايسون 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 ሶን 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 ክርያላይሶን ክርያላይሶን كريالايسون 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 ክርያላይሶን ክርያላይሶን كريالايسون كريالايسون أدينا إلسابيت قدوس قدوس هراي حبتنا فرويني قدوس قدوس ربي مريتا ቅዱስ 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 እግዚአብሔር ቤታ ሰራዊት ሰማይን ምድርን ክብርኻ ብልግስናትካን ምሉኣት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን ኦ ኣምላኽና ኣባና ሕደር ዝበደልና የቕሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብምፍላጥን ብዘይምፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕሊና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ ኣቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ኣይኹን ወጎይታ ውቃዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ كأملاكنا أملاكنا وأكو بكما بسانة بكما رتك أملاكنا وأكو بكما بسانة وقويتا بقعات قرنا مسكانا خمزيلنا خنصلي أب سمايات تنبر أبونا سمكا يقدس منقستغا تمسا فغاد كامتا بسماي كوم دما أمدريخو نعلت مقبنا لما هبنا نحنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا نحوسانا ندقلنا كابكفو أدحنا نمبر فتنا يتأتونا منقسن حيلن كبر نزل على مناتك إمام ينعوزت يا مريم بناي قدوس قبري ملا سلام تا سلام لك لكو حلنا خدنقلي خي بشجاع خون دنقلي خي عد جابير صباحات قويتا سراوي سلام لك لكو نسخي كابان السبرختي خي فركر سخون برخيو او ملتا تسقى جابير مساقي او فسيت دس بلكي حاتياتنا سريلنا نفت ودخي يسكر سوس منتانا محرت لمن لنا ناين السحا صلوات وقويتا
أبزا معلت دي آب قد ما خايخون بتجبار أبزا معلت دي آب قد ما خاب تجباركم بقال بحسابكم بكل واسطنا زحط أنا يو نسخة سابسن نسخة روحن بكل واسطنا زحط أنا نسخة روحن مبكر سبن سلا زخانك من تتقدسون كالكا تعرقنا نحدقلنا وأملاك سلام كنا حضر سلامك تيتهبنا أبزانا يدك أسك زينا خاب كل چنكت ناس أكبرنا كاب كل خفاتن كاب كل فتانا سلام كحلونا خا ناي سلام الأكل أقلنا بس أقام برهرين إتما أفكار سب زخان حدا ودخا كتنا أملاقنا مدحنا يسكرسوس يتبوهم مسؤون كبرين وداسيان قرمان تلقا معاري خام زورنا وعيوت منفس قدس مسكانا يقبعك حجن نزل عالم من أمين دحرنا بتوقف زل دحرنا بتوقف ساعات زل صلوت وقويتا محرنا محرت كونا بزحلنا وعمنا بتوقف ساعات انجزين وسماينا مدرين بخبرة سجري الكا كرسوس من أملاقنا بعلنا ويط عقس مزح مرتين بسنات ملا خارحون اتمانا زغدامي محطة نياتات محر حاتب نسحات ماليس بيوت كان برمبر ماتو زي تدلي انت سبايم دلو تسوى سمايات كرخبو كل من ابدو حنا تتقدم وقويتا ابزا ساعات زيان انت تسفات سبايات كرخبو إن كل من ابدو حنا تتقدم وقويتا ابزا ساعات زيان اب كل ساعات اللي معنا نتقبل وتناك انا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسى تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل خفو عزن سكات برد عنا كلنا ممكن نقبو لسان ملاقت حلونا ناودت امنت كنا من رحمة انتي نابت زي مرمر زي مسلم فلتتك بس حد لنا مسخان زل علم بروخي امين وقويتا بقات قرنا مسكانا كم زلنا خنصلب سماعتنا برابونا سمكا يقدس من قصة تمزا فقد كم تاب سماي كم دم عمدري يكون يعلت مقبنا لهم يحبنا احنا نزودلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعوسنا دقلنا كفاد احنا النمبر فتنا يتأتونا من قستن حايلين كبرن نزل علمنات كايما امين عوزت يا مريم ناي قدس جبريل ملا سلامتها سلام لك له حنا خدن قليخي بسقاخون دنقليخي عند جابير تواد قويتا سراويت سلام لك له خكاوان استبرختيخي فركر سخم برخيو قوم اللي تتسقى يا بهير مساخيو قوف السيتي داسي بالكي حتياتنا سريلنا نفت ودخي يسوس كريستوس ما انتانا محرات لمن لنا امين فري سقا قويتانا يسوس كريستوسن فري جابي ربون حبرت منفس قدسن ابلع علينا ابلع لكلكم ابلع لبزز لنا يبطان عصفن دربن كوين ورد يا بيري قبلو ترفق زينا دما املاخي بارك لنا سلكل تمسكن ቃለ ሕይወት የስማዓልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ራእይ ዮሐንስ ምዕራፍ 2 ኢና ክንርኢ ካብ ጉባኤ ካብ ተሳተፍቲ ብዙሕ ሓበሬታ ብዛዕባ ራእይ ዮሐንስ ስለ ዝመፀና ራእይ ዮሐንስ ብከም ዝመፍርሒ መፅሓፍ ራእይ ዮሐንስ ምስጢር ትርጉሙ ዘይከኣል ከምኡ እዩ ዝመስለና ነይሩ። ሕጂ ዝናይ ቦታት ትርጓሜ መግለፂ ሰማዕና ግን ዝያና በሪሂልና እሞ ዝያዳ እንደዝዓሙቕ ዝብል ሕቶታት ስለ ዝመፀ ምስ ቦታት ተዘራሪብና ኣሎ። ከዓ ኣብ ዝመፅእ ግዜና ብዕሙቕ ዝበለ ክንሪኦ ዋላ ሓሊፍናዮ ዘለና ምዕራፍ ሓደ እውን ካልኣይ ግዜ ክንሪኦ መደብ ኣሎ። ንሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ምዕራፍ 2 ኢና ክነንብብ እተን ሎሚ ንሪአን ግን ካብ ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 1 ክሳብ 11 ጥራይ ኢና ክንርኢ ማለት እዩ። ስለዚ ንባብ ቀዳማይ ካብ 1 ክሳብ 7 ናብ ቤተ ክርስቲያን ኤፌሶን ዝተላእኸ መልእኽቲ ሓብትና ረዘነት ካብ 1 ክሳብ 7 ኣዴና መምህር ሳራ ካብ 8 ክሳብ 11 ሓብትና ዕልልታ ካብ 12 ክሳብ 17 ናብ ቤተ ክርስቲያን ጴርጋሞን ዝተላእኸ ማለት እዩ። ሓብትና ፍረወይኒ ተወልደ ከዓ ካብ 18 ክሳብ 29 ናብ ቤተ ክርስቲያን ቲያትራ ዝተላእኸ ማለት እዩ። ኣብቲ መግለፂ ንሪኦ ግን ክሳብ 11 ዘሎ ናይተን ክልተ ቤተ ክርስቲያናት ናይ ኤፌሶንን ናይ ሰሚርናን ኢና ክንርኢ ከም ፍቃድ እግዚአብሔር። ቀዳማይ ንባብ በስመ አብ ወመንፈስ ቅዱስ አሜን። ራእይ ዮሐንስ ምዕራፍ 2 ካብ 1 እስካዕ 8 ዲያቆና እስካዕ 7
كتاب شوعته ናብ መልኣኽ ማሕበር ኤፌሶን ጽሑፍ እቲ ኣብ ሰማይ ኢዱ 7 ከዋኽብቲ ዝሓዘ ኣብ ማእከል እተን 7 ቀወምቲ ቀንዴል ወርቂ እውን ዝመላለስ ከምዚ ይብል ኣሎ ግብርኻን ጻዕርኻን ትዕግስትኻን ነቶም እኩያት ሰባት እውን ክትጸሮም ከም ዘይከኣለካን ነቶም ሃዋርያት ኢና ዝብሉ እሞ ዘይኮኑ ተዓዚብካዮምሲ ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እውን እፈልጥ ኣለኹ ትዕግስቲ ከዓ ኣሎካ ስለ ስመይ ኢልካ እውን ተጻወርካ ኣይሰልከኻን ግናኸ ነታ ቀዳመይቲ ፍቕርኻ ሓዲግካያ ኢኻ እሞ እዚ ረኺበልካ ኣለኹ እምበኣርሲ ካበይ ከም ዝወደቕካ ዘክር እሞ ተነሳሕ ነቲ ቀዳማይ ግብሪ እውን ግበሮ እንተዘይኮነስ ክመፀካ እንተዘይ ተነሳሕካ እውን ነቲ ቀዋሚ ቀንዴልካ ካብቲ ስፍርኡ ከዘንብሎ እየ ግናኸ ነቲ ኣነ እውን ዘፅኦ ዘለኹ ግብሪ ኒቆላውያን ንስኻ ተፀልኦ ኢኻ እሞ እዚ ግዳእ ኣሎካ እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ይስማዕ ነቲ ዘይስዕር ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላኦም ህይወት ክበልዕ ክህቦ እየ ኣሜን ስለቃላት አሜን ቃለ ህይወት የስማዓልና ቁፅሪ 8 ክሳብ 11 ናብ መልኣኽ ማህበር ሰሚርናውን ጽሑፍ ንጽሑፍ እቲ ቀዳማይ ዳህራይን ሞይቱ ዝነበረ ሕያው ዝኾነን ከምዚ ይብል ኣሎ ጸበባኻን ድኽነትካን ግናኸ ሃብታም ኢኻ ጸርፊ እቶም ኣይሁድ ኢና ዝብሉን ግናኸ ማህበር ሰይጣን እዮም እምበር ኣይሁድሲ ኣይኮኑን እፈልጥ ኣለኹ እንሆ ምእንቲ ክትፍተኑስ ዲያብሎስ ንገሌታትኩም ናብ ቤት ማእሰርቲ ክድርብዮም እዩ 10 መዓልቲ እውን ንጸበባን ክረኽበኩም እዩ እሞ ነቲ ዝመፀካ መከራ ኣይትፍርሃዮ ክሳዕ ሞት እውን እሙን ኩን ኣነ እውን ኣክሊል ህይወት ክህበካይ ኣሜን እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማህበራት ዝብለን ዘሎ ይስማዕ እቲ ዝስዕር በቲ ካልኣይ ሞት ኣይክጉዳእን እዩ ኣሜን ቃለ ህይወት የስማዓልና ፍቅዲ 12 ክሳብ 17 ናብ መልኣኽ ማሕበር ጴርጋሞስ እውን ጽሓፍ እቲ ክልተ ዝኣፉ በሊሕ ሰይፊ ዝሓዘ ከምዚ ይብል ኣሎ ኣበይ ከም እትነብር ማለት ኣብቲ ናይ ሰይጣን ዝፋን ዘለዎ ምዃኑ እፈልጥ ኣለኹ እሞ ንስመይ ኣጽኒዕካ ሒዝካዮ ኣለኻ ኣብቲ ሰይጣን ዝነብረሉ ንኣንቲጳስ ነቲ እሙን ምስክረይ ኣብ ማእኸልኩም ብዝቐተልዎ መዓልቲ እኳ ንእምነተይ ኣይካሕድካያን ነቲ ኣብ ቅድሚ ደቂ እስራኤል መንሳተቲ ንምግባር ንጣዖታት እተሓርደ ክበልዑን ክምንዝሩን ንባላቕ ዝመሃሮ ምህሮ በልዓም ዝሓርዙ ስለ ዘለውኻ ግና ቁሩብ ነገር ረኺበልካ ኣለኹ ከምኡ እውን እዛ መገዲ እዚኣስ ንምህሮ ኒቆላውያን ዝሓዝቡ ኣለውኻ ስለዚ ተነሳሕ ተዘይኮነ ቀልጢፈ ክመጽእ ብሰይፊ ኣፈይ እውን ክወግኦም እየ እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ይስማዕ ነቲ ዝስዕር ካብቲ ስውር ማና ክህቦ እየ ጻዕዳ እምኒ ድማ ብዘይ እቲ እተቐበላስ ሓደ እኳ ዘይፈልጣ ኣብታ እምኒ እቲኣ ተጻዕፈ ሓድሽ ስም ክህቦ እየ አሜን ቃል ህይወት ይስማዓና ናብ መልኣኽ ማሕበር ቲያትርያ እውን ጽሑፍ እቲ ከመሃልልታ ሓዊ ዝኾነ ኣዒንቲ ዘለዎ ኣጋሩ እውን ዘንጸባርቕ ኣስራዚ ሊባኖስ ትመስል ወዲ ኣምላኽ ከምዚ ይብል ኣሎ ግብርኻን ፍቕርኻን እምነትካን ኣገልግሎትካን ትዕግስትኻን እቲ ግብርኻ እውን ካብ ቀዳማይስ ዳሕራዩ ከም
زي زبزح فلت الله ربنا العلا بلو عره እግዚአብሔር ይደግፍክ ግናነቲ ነቢ እናበለጦስ ነቶም አገልገልቲ ከምንዝሩን ጣውታት እተወሰነ ክበልዑን እተምህሮም እተስሕቶም ዘላ እዛቤት እታ ሰበይቲ እቲኣ ስቕ ኢልካ ምርኣይካ ኺበልካ ኣለኹ ምንቲ ክትምሳሕስ ኢለ ግዜ ሂበካ ግዜ ሃበንስ ንስኻ ግን ካብቲ ምንዝርናኻ ክምሳሕ ኣይደለየትን እነሆ ኣነ ኣብ ዓራት ሕሙም ክወድቕ እየ ነቶም ዝዝምዉ ከዓ ካብቲ ግብራ እንተ ዝተነስዑስ ናብቲ ብርቱዕ ፀበባ ከእትዎም እየ ንድቃስን ብሞት ክቐትሎምስ እየ ኣነ ልብን ኩላሊትን ዝምርምር ምዃነይ ከዓ ብዘለዉ ማሕበራት ክፈልጣ እየን ነፍሲ ወከፍኩምን ከከም ግብርኩም ክህበኩም እየ ኣብ ቲያትራ ንዘለኹም ኩላትኩም ካልኦት ግና ነቲ መዓሙቕ ሰይጣን ከሚነዩ ንሳቶም ዝብልዎ ዘይምትኩምዎ እዚ ምህሮ እዚ ንዝለኩም ንዓኻትኩምስ ካልእ ጾር ኣፂረኩም እየ እብለኩም ኣለኹ ክሳዕ ዝመፅእ ግድነት ዘለኩም ኣፅኒዕኩም ሓዝዎ ነቲ ዝስዕር ክሳዕ መወዳእታ እውን ግብረይ ዝሕሉስ ከምቲ ኣነ ካብ ኣቦይ ዝተቐበልክዎ ኣብ ልዕሊ እቶም ኣህዛብ ክሰልጥኖ እየ ከምቲ ኣቕሓ መሬት ሰባበር ገይሩ ንሱ ብበትሪ ሓፂን ክጓስዮም እዩ ኮኸብ ፅባሕ እውን ክህቦ እየ እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ማሕበራት ዝብል ዘሎ ይስማዕ ስለቓላቱ ኣምላኽ ክበር ይመስገን ክልኩም ይባረኽ አሜን አሜን ቃል ህይወት የስማዓልና ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ክንሰምዖ ዝፀናሕና መልእኽታት ናብዘና ቤተ ክርስቲያንን ናብ መራሕተንን መጀመርያ መን ምዃኑ መንነቱ ይገልጸሎም ክግለጽ ከሎ ንነፍሲ ወከፍ ቤተ ክርስቲያን መራሕ ቤተ ክርስቲያንን ብፍሉይ መግለጺ ኣነንነቱ ክገልጽ ከሎ ካልኣይ እቲ ዝገበርዎ ዘለዎም ጽቡቕ ነገር የዘኻኽሮም እዝን ጽቡቕ ረኺበልካ ኣለኹ ኩል ግዜ ኣምላኽ በቲ ጽቡቕ ንሕና በቲ ጎደሎ ኢና ንጅምር ኣምላኽ ግን በቲ ጽቡቕ ነገር እዩ ዝጅምር እቲ ጽቡቕ ነገር እዝን ረኺበልካ ኣለኹ ዝን ጽቡቕ ኣለካ ኢሉ የተባብዖም ሳልሳይ ነቲ ዘለዎም ጉድለት እዝን ከዓ ጉድለት ኣለካ ኢሉ የጠንቅቕ ንኽን ንስሕ ከዓ ዕድል ይህብ እንተተነሲሕካ እዝን ጸጋ ኣለካ እንተዘይተነሲሕካ ግን እቲ ፍርዲ ከም ዝመጽእ ብሓፈሻ ከዓ ነቲ ዝስዕር ዝተዋህበ ተስፋ እዚአን እየን ኣብ ዝሓለፈ ግዜና እዚ ናብዘን መራሕቲ ቤተ ክርስቲያንና ዝተጻሕፈ ጽሑፍ ንኩላህና ህዝበ ክርስቲያን ከም ዝምልከት ኢና ርኢና ነርና ስለዚ ሎሚ ከምቲ ኣብ መእተዊና ዝበልናዮ ናይ ክልተ ቤተ ክርስቲያን ናይ ኤፌሶንን ናይ ሰሚርናን ኢና ክንርኢ ጎይታ ዝገለጸሎም ዘለዎም ፍልልይ ነቲ መራሕ ቤተ ክርስቲያን ናይ ኤፌሶን ተነሳሕ አቤት አራይ እግዚአብሔር ይደግፍኩም አባና ሕጂ አባና መጽ አራይ እግዚአብሔር ይደግፍኩም አባና ስለዚህ ነቲ መልአኽ ናይ ኤፌሶን ወይ ነታ ቤተ ክርስቲያን ናይ ኤፌሶን ተነሳሕ እንደዘይ ተነሲሕካ ግን ዝብል መጠንቀቕታ ክህቦ ከሎ ነታ ቤተ ክርስቲያን ናይ ሰሚርና ወይ ናይ ቤተ ክርስቲያን ሰሚርና ግን ከምኡ ዝብል መጠንቀቕታ ክወሃቦ ኣይንሰምዖን ማለት እዩ ስለዚ ክግለጽ ከሎ ንነፍሲ ወከፍ በቲ ዘለዎ ኩነታት ይግለጽ እዚ ከዓ ንዓና እዩ በቲ ዘለናዮ ድኻም በቲ ዘለናዮ ፈተና በቲ ዘለናዮ ኩነታት እግዚአብሔር ከም ዝግለጽ ነቲ ምግላጽ ናይ እግዚአብሔር ከዓ ክነስተውዕለሉ ቀንዲ ኣርእስቲ ትንታኔ መጽሓፍ ራእይ ምዕራፍ 2 መወከሲ ትርጓሜ ኣቦታትን ኣስተምህሮ ኣባ ቴዎድሮስ ያዕቆብ ማላታይን ፋዘር ቴዎድሮስ እዚ ትርጓሜ ወንጌል ዮሐንስ እዚ ቅድሚ
ምክፍፋል ቤተክርስቲያን ዝነበሩ አቦታት ቤተክርስቲያን ወይ ቸርች ፋዘርስ ዝገለጽዎ ዝተርጎምዎ ትርጓሜ እዩ ብድሕሪኦም ዝመፁ አቦታት ቤተክርስቲያን ከም ዝበልዎ እምበር ናታቶም ትርጓሜ ኣይቆመጡን ነዚ መጽሐፍ ራእየ ዮሐንስ በጥቅሉል ካብቲ ናይ አቦታት አወሃሂዶም ዝፅሓፍዎ ከዓ ፋዘር ቴዎድሮስ ያዕቆብ ማላታይ ዝበሃሉ ግብፃዊ አቦ እዮም ብዙሓት መጻሕፍቲ ናይ ብሉይ ኪዳንን ናይ ሓድስ ኪዳንን ትርጓሜ አወሃሂዶም ዘሕተሙ አቦ እዮም ዝበዝሕ መጽሓፍቶም ዳርጋ ኩሉ ክበሃል ብናፃ ብፒዲኤፍ ብናፃ ሰብ ክረኽቦ ዝኽእል እዩ ስለዚ ከም ዝመሰለ አቦ ክንደዛ ዓይነት አበርክቶ ዝህቡ ምህላዋ ቤተክርስቲያን ከዓ ንዓና ሎሚ ዓብ በረኸት እዩ ናይ ሎሚ ትሕዝቶ ተን ቀዳሞት ክልተ መልእኽትታት ናብ ቤተክርስቲያን ኤፌሶንን ሰሚርናን ኢና ክንርኢ መግለፂ እዚ ትምህርቲ እዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነተን ሸውዓተ አብያተ ክርስቲያናት ዝለኣኾ መንፈሳዊ ታሪኻዊ ትንቢታዊ መልእኽታት ብዕምቆት ዝድህስስ እዩ መንፈሳዊ ታሪኻዊ ትንቢታዊ መልእኽታት ብዕምቆት ዝድህስስ እዩ መኽፈቲ ጥቕሲ እዚ ንዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ይስማዕ ነቲ ዝስዕር ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላ ኦም ሂወት ክበልዕ ክህቦ እየ እዚ ንዘላቶ እቲ መንፈስ ንማሕበረት ዘሎ ይስማዕ እቲ ዝስዕር ዝብል እዚአን ሸውዓተ አብያተ ክርስቲያናት ዝተዋህበ እዩ ብድሕሪኡ እቲ ዝስዕር ምስ በለ ግን ንነፍሲ ወከፍ ቤተ ክርስቲያን ዝተዋህበ ተስፋ ከዓ ፍሉይ ምዃኑ ይገልጽ ስለዚ ኣብታ ቀዳመይቲ ናብ ኤፌሶን ኣብ ዝተዋህበ ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላ ኦም ሂወት ክበልዕ ክህቦ እየ ራእየ ዮሐንስ ምዕራፍ 2 ቁፅሪ 7 ብሓፈሻ ናይ ራእየ ዮሐንስ ሓፈሻዊ መጠቃለሊ ጥቕሲ ኣብ መእተዊ ከም ዝረኣናዮ እቲ ዘበን ቀረባ እዩ ነዚ ቃል ትንቢት እዚ ሰምዕዎን ዘንብብዎን ብግብሪ ዝገብርዎን ብፁዓን እዮም ምስማዕ ምንባብ ኣብ ዕለታዊ መናባብሮና ብግብሪ ምትግባር እዚ ሓፈሻዊ መእተዊ ኣብዛ ናይ ሎሚ ምዕራፍ 2 ከዓ እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ይስማዕ እቲ ዝስዕር ክሳብ ኣብዚኣ ዘላ ናይ ሸውዓተ ናይ ተና ቤተ ክርስቲያናት እዩ እቲ ዝወሃብ ዓስቢ ግን ናይ ነፍሲ ወከፍ ቤተ ክርስቲያን ይፈላለ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ገነት ኣምላኽ ዘላ ኦም ሂወት ክበልዕ ክህቦ እየ ምስጢራዊ መዋቅር ታሪኻውን መንፈሳውን ስኒት ነተን ሸውዓተ አብያተ ክርስቲያናት ዝተጻሕፉ መልእኽታት ኣብቲ እዋን ብታሪኽ ኣብ እስያ ንዝነበራ ማሕበራት ጥራይ ዝተወሰኑ ኣይኮኑን ንሳቶም ብሰለስተ ደረጃታት ዝተዋሃሃዱ እዮም ታሪኻዊ ኣብቲ እዋን ዘጋጥሙ ሓቀኛታት ፈተናታትን ዓወታትን ትንቢታዊ ናይ ምልእቲ ቤተ ክርስቲያን ታሪኻዊ ዘመናት ዝውክሉ ኣብነታዊ መድረኻት ውልቃዊ መንፈሳዊ ቃልሲ ናይ ነፍሲ ወከፍ ኣማኒ ውሽጣዊ ቃልሲ ምስጢራዊ መልአት ቅዱስ ቪክትሪያኖስ እቲ ቀዳማይ መጽሓፍ ራእይ ዝተርጎመ ኣቦ ከም ዝምህሮ ቁፅሪ 7 ቁፅሪ 7 ምውካሉ ንሓድነትን መልአትን ናይቲ ሓንቲ ቅድስቲ ዓለም ለኻዊት ቤተ ክርስቲያን ንምግላጽ እዩ መንፈሳዊ መስትያት እተን ማሕበራት ዝተዋህበን ተግሳጽን ንቕሓትን ሎሚ ንሕና ህይወትናን ልብናን እንርእየሉ ሰማያዊ መስትያት ኮይኑ የገልግለና ኣሎ ቤተ ክርስቲያን ኤፌሶን ቀዳመይቲ ፍቅሪ ቁፅሪ 1 ክሳብ 3 ናብ መልአኽ ማሕበር ኤፌሶን ጽሓፍ እታ ኣብ የማናይ ኢዱ ሸውዓተ ከዋኽብቲ ዝሓዘ ኣብ ማእከል እተን ሸውዓተ ቀወምቲ ቀንዴል ወርቅውን ዝመላለስ ከምዚ ይብል ኣሎ እዚ መንነቱ ነቲ መልአኽ ናይ ማሕበር ኤፌሶን ክገልጸሉ ከሎ እቲ ኣብ የማናይ ኢዱ ሸውዓተ ከዋኽብቲ ዝሓዘ እተን ሸውዓተ ቤተ ክርስቲያናት ወይ ሸውዓተ
ملو فلسم قطري perfect number يبلو number 7 is a perfect number يلوم ترجمومو معناته مزمز قصالي بزح شوعات خمس رأخو شوعات خمس رأخو شوعات خمس اتا ابي مانا يدو شوعات خواخب تزحزه اما اكلتن قومت قنديل ورقون زملالس كمزي بلالو اب ايدو نهالوا اما اخلن كاب ملئات زملالس كل صقمنان كل شجرنان كل دخامنان كل حاتياتنان قليص ولا بتحتي لبن كلاليتن زمرمر مخانوي ناي كريستوس مجلسي اتشوعات خواخبتي ابي مان حيزو اما اكل شوعات ورقاوي قنديلات زملالس ويتا كبيت كريستيانو زي فله اما اكل اخوين زحلوان حايل زهبان مخانو يرغاغص اتي ابي مانا يدو شوعات خواخبتي اب يدلو كله اب يدلو اب ايدو نهالوا خاني اما اكلتن شوعات قومت قنديلون ورق زملالس اما اخلن كا አሉ አብ ኢዱለዋ ንሱኻ አብ ነፍስ ወከፈንካ አማ አኸለን አሉ እዚ በጀካቲ መለኮታዊ ህላዌ በፍጥራት ክኸውን ዘይክእል እዩ ቤተ ክርስቲያን ኤፌሶን ቀዳመይቲ ፍቅሪ ፍቅዳ ሓደ ክሳብ 3 ግብርኻን ጻዕርኻን ትዕግስትኻን ነቶም እኩያት ሰባኑ ትጾሮም ከም ዘይከኣልካን ነቶም ሐዋርያቴና ዝብሉ እሞ ዘይኮኑ ተዓዚብካዮምስ ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እፈልጥ ኣለኹ ትዕግስትኻ ኣለካ ስለስመይልካውን ተጻወርካ ኣይሰልከኻንካ ከመይ ዝመሰለ ጸጋ ዝበዝሓሉ መራሕ ቤተ ክርስቲያን ከም ዝነበረ ይዝገልጽ ግብርኻን ጻዕርኻን ትዕግስትኻን ግብርኻ ጻዕርኻ ትዕግስትኻ ነቶም እኩያት ሰባት ክጾሮም ከም ዘይከኣልካን ነቶም ሐዋርያቴና ዝብሉሞ ዘይኮኑ ተዓዚብካዮም ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እፈልጥ ኣለኹ ትዕግስትኻ ኣለካ ስለስመይልካውን ተጻወርካ ይሰልክኻንካ ትዝነበረ ነገር ካብ አምላኽ ዝወር ነገር ስለዘየለ እግዚአብሔር ዝርስዕ ገፋዒ ኣይኮነን ከም ዝበለ ሐዋርያ ጳውሎስ ሓደ በሓደ ነቲ ዘለዎ ነቲ ሐዋርያት ሓቅተም እንዳተመሰሉ ዘሸግርዎ ዝነበሩ አለሊ ፈሊጡ ዝወሰደ ስጉምቲ ተዓዚብካዮም ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እፈልጥ ትዕግስትኻ ኣለካ ኢሉ ንኹሉ ነዚ ኩሉ ከዓ ብትዕግስቲ ይሰርሑ ስለስመይልካውን ተጻወርካ ኢሉ كل تزقروز نبرة نقول تغمون خناتات زي كونس سلسم كريستوس بزي مثل كاي كايلو كيس الكها ازي سقاتات زعلك كايزمي اتتصبوق قبري تعقستهم نوكيات سبات زي مصوارهم كمون نتم حاسوت حواريا مرميروم مفلاتهم قدوس إغناطيوس يفيسون كابتن تجميرا حوارياويت محبريا نساتهم نحاسو تمهرت صنع مخاتهم غيرهم له قال أملاح كممهر عدي أيوعلون سلازي تنحاسو تمهرت اندحركو غير كوينو تنحاك تمهرت بقبو كمهر اللووي قبري نيكولاويان حقنيا خهنتني فقدي 4 كساب 6 جناخه نتا قدامي تفقرها حديكا يا اخامو ازي رخيبلك الله خوي اب حقموسي لعل الشيخ زخونو قبراي تقبر كم زنبرو جن مترنافون كتعملنا نموسي اب 10 تأزازات صميقو خمزهابو نتوم 10 تأزازات كاب كل تصلات كم تصحفو اب تقدامي صلات تم 4 بجكاي كالوت امالختي هالوها بجكاي كالوت امالخت اي تكبر اسم እግዚአብሔር አምላክካ በከንቱ አይተልዕል ንመዓልት ሰንበት ክትቀድስ አዘክር ዝብል ዚኦም اب ተቀዳሚቲ ጽላት اب ተኸላይቲ ጽላት ካ اب ተተነብረሉ ምድሪ ዕድሜኻ ክነውሕ እንጀራኻ ክሰፍሕ አቦኻና አዴኻና ክብር ዝብል مزخونه سبع لتاو مناورنا خن برنا زخل اب حديث كدان كبرن زخرسم يخون قويتانا مدحنا نيس كريستوس نتن 10 تأزازات اب كل تأزازي تقليلون نእግዚአብሔር አምላኽካ بملء لبخا بكل حيلخا
بكل أمرها بكل سبنتك أفكرو زيات قداميتي تأزازيا إتا نعات مثلا كلا أيت تأزازك نبصايكا كم نفسها أفكرو سلازي إتا قداميتي فقرها حديكا يعيخومو أزي رخيب الكالو انتاي كويني ينات زنبرو ندحريت تمليسو نا እግዚአብሔር بملء ልቡ يفقرو نيروس እዚ ፍቅሪ እዚ እንታ ኮይኑ ይጠፊዎ ኣቦታት ቤተክርስትያን ሰፊሕ ዝኾነ መግለፂ ሂቦም ልለው እዩ ስለዚ ነቲ ዘሎ ጎደሎ ምስ ነገሮ እምበኣርሲ ካበይ ከም ዝወደቕካ ዘክር እሞ ተነሳሕ ነቲ ቀዳማይ ግብርኻ እውን ግበሮ ዘክር ተነሳሕ ግበር ተቀዳመይቲ ካበይ ከም ዝወደቕና ኣበይ ከም ዘለና ምልላይ ማለት ከም ተጥፍእ ወዲ ናብ ልቡ ተመልሰይ ተቀዳመይቲ ናብ ልቡ ተመልሰ ስለዚ ዘክር ካበይ ከም ዝወደቕካ ኣበይ ከም ዝነበርካ ኣበይ ከም ዝወደቕካ ዘክር እዚ ምዝካር እዚ ናብ ተስፋ ምቁራጽ ናብ ጓሄ ከምቲ ናይ ይሁዳ ናብ ካልእ መገዲ ዝወስድ ዘይኮነ ትዕድመ ተነሳሕ ዘክር ተነሳሕ ግበሮ ነናይ ነቲ ቀዳማይ ግብሪ ናብቲ ዝነበረ ቀዳማይ ዝነበረ ፍቅራ ኣምላኽ بملؤ لبو بملؤ حيلو بملؤ أمرو بملؤ سبنتو نእግዚአብሔር ዘፍቅሮ ዝነበረ እዚ ፍቅሪ እዚ ተመንጢሉ እግዚአብሔር ካብ ዝኸምዝ ሰውረን እዚ ፍቅሪ እዚ ተመንጢሉ ምክንያቱ ኣብ ዘበነ ክረምቲ ኢና ዘለና እቲ ቀዳማይ ቃል ኣምላኽ ምስ ሰማዕናዮ ካብ ዘይበቁል ቀንዲ ምክንያት ኣጋንንት መጽዮም ነቲ ቃል መምስ ሰማዕናዮ መምስ ሰንበብናዮ መምስ ሰስተንተናዮ ዝምንጥሉ ኣጋንንት ስለንምንጠሊ ካብዚ ንኸይንምንጠሊ ኸ ስለዚ እዛ ፍቅሪ እዚኣ ተመንጢላ ዘላ ስለዚ እንታይ ዝብሎ መጀመርያ ዘክር ተነሳሕ እቲ ቀዳማይ ግብርውን ግበሩ ስለዚ ዕድል ኣሎ ማለት ኣምላኽ እዚ ስለ ዝገበርካ እዚ ተወሲንልካ ኣሎ ዘይኮነስ ዕድል ፃዋዒት ንንስሓ ኢል እግዚአብሔር ኣምላኽ ሓጣን እዩ ንሓጣን ከምዚ እንዲኻ ኸይበልካ ዝቕበል ብዘይ መገዲ ሓጣን ግን ኣምላኽ ክረኽቦ ዝኽእል ዋላ ሓደ የለን ስለዚ ተተባህሮ እንተዳገሩ ብግቡእ እንተዘኪርዎ ውድቀቱ እንተ ተነሲሑ ነቲ ቀዳማይ ተግባሩ እንድሕር ገይሩ እቲ ተዳልዩ ዘሎ ዓወት ንስኽቦ ኢሉ ኣብታ ገነት ኦም ሂወት ዘላ ክበልዕ ክህቦ ኣትብል እንደዘይኮነስ ኢሉ ምክንያቱ ኣብ ኢድና ንዓና ይህብና ሰብ ከም ዝዘርኦ ይዝዓፅድ እንደዘይኮነ ግን ኢሉ ነዚ ምክሪ እዚ ተቐቢልካ እንደዘይ ዘኪርካ ውድቀትካ እንደዘይ ዘኪርካ እንደዘይ ተነሲሕካ ነቲ ቀዳማይ ግብርኻ እንደዘይ ገርካዮ ግን ኢሉ እንደዘይ ተነሳሕካውን ነቲ ቀዋሚ ቀንዴልካ ካብ ስፍርኡ ከዝብሎ እየ ኣብ ኢዱ ስለ ዘሎ ኣብ ኢዱ ዘሎ ንምድርባይ ቀረባ እዩ ማለት እግዚአብሔር ከምዚ እቲ ምርጫ ግን ድልየት ናይቲ ዝድርቢ ዘሎ ኣምላኽ ዘይኮነስ ነቲ ናይቲ ዝድርበ ዘሎ ምርጫን ውሳኔን እዩ ዝኸውን ናህና ውሳኔ እዩ ዝኸውን ማለት እግዚአብሔር ካብዚ ከምዚ ሰውረና ግብሪ ኒቆላውያንን ሓቀኛ ክህነትን ፍቅዲ 4:6 ግና ኸ ነታ ኣነ እውን ዝጸልኦ ዘለኹ ግብሪ ኒቆላውያን ንስኻ ትጸልኦ ኢኻ እሞ እዚ ግዳኻ ኣሎካ ኢሉ ቅድሚ ሕጂ ብዙሕ ነገር ጸብጺብሉ ሰናይ ነገር ካልእ ሕጂ ከዓ ዝነበሮ ፀጋ ብናይ ኒቆላውያን ዝፍለጥ ናይ ስሕተት ትምህርቲ ብሙሉእ ልቡ ይጸልኦን ይቃወሞን ከም ዝነበረ ጎይታ መስኪርሉ ኣብ ቁጥሪ 6 ግብሪ ኒቆላውያን ጎይታ ኣነ ዝጸልኦ ግብሪ ኒቆላውያን ይብል ኒቆላውያን ስጋ ሓላፊ ስለ ዝኾነ ሓጢአት ንስጋ ሓጢአት ስጋ ንነፍሲ ኣየብክያን እዩ እናበሉ ርክሰትን ጣዖትን ምስክርነትን ዝሓዋውሱ መናፍቃን እዮም ካብዚ ከምዚ ሰውረና ነፍስና ሓንሳብ ድሒና ስለ ዝኾነት ብስጋና ሓጢአት እንታይ ገበርና ኣይንፈረድን ኢና ብዝብል ክፉእ ናይ ሰይጣን ሓሳብ ኣብ ሓጢአት ንኽነብሩ ዝወሰኑ ንኻልኦት ካብ ሓጢአት ክነብሩ ምክንያት ዕንቅፋት ዝኾኑ እዩ ሓንሳብ ኣሚንካ ድሒንካ ኢኻ ዝብል ምዚ ትምህርቲ ዝተተሓሓዘ ስለዚ
እዚ ግብሪ ዝገብሩ ኣለዉ ነዚ ብምጽላእካ ከዓ ረኺበልካ ኣለኹ እዩ ምስጢረ ክህነትን ስርዓትን ኒቆላውያን ነታ ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ስርዓተ ማዕርግን መንፈሳዊ ሓላፍነትን ብምፍራስ ስነ ስርዓት ዘይብሉ ዓመፃ ክኽተሉ ፈቲኖም ምስጢራዊ ምትእስሳር ከምቲ ኣብ ላዕሊ ዝተገልጸ ትንታኔ ኩላትና ብእምነት ኣብ ርእስና ነገስታትን ካህናትን እኳ እንተኾንና እዚ ግን ምስጢራዊ ክህነትን ስርዓተ ማዕርግን ዝነጽግ ዘይኮነስ ነፍሲ ወከፍና ንልብና ከም መስዋዕ ጸሎት እንጥቀመሉ ዝጽውዕ ውሽጣዊ ቅድስና እዩ ግብሪ ኒቆላውያን እዚ ኒቆላዎስ ዝበሃል ካብቶም 7 ዲያቆናት ኣብ ዘበን ሐዋርያት ምስ እስጢፋኖስ ዝተሸሙ እዩ ከምቲ ካብ ማሕበር መላእኽቲ ይሁዳ ካብ ማሕበር ነቢያት በዓል በለዓም ካብ ማሕበር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሁዳ ዝወፀ ካብዞም 7 ናገልግሎት መንፈስ ቅዱስ ተፀውዑኻ ነቲ ፃውዒት ገዲፉ ናብ ዘያድሊ ዝኸደ ምዃኑ እዮም ኣቦታት ቤተ ክርስቲያን ገሊፆሞ ዘለው ምናልባት ንሕና እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ኣብ ዝመፅእ ጉባኤና ከዓ ብሰፊሕ ብዛዕባኡ ክቐርብ ተስፋ ገብር ስለዚ ናብታ ካልኣይቲ ቤተ ክርስቲያን ኢና ቀዳመይቲ ኣብ ማሕበር ቤተ ክርስቲያን ኤፌሶን ኢና ርኢና ነብሱ ዝገልጸሉ ነብሱ ምስ ገለጸ ነቲ ዘለዎ ጽቡቕ ነገር ይነግሮ ጉድለቱ ነጊሩ ከዓ ዘክር ተነሳሕ ነቲ ቀዳማይ ግብርኻ ግበሮ ይብሎ እዚ ክልተ መገድሎ ተተቐቢልዎ ተነሲሑ ናብቲ ተዳልዩ ዘሎ በረኸት ክኸይድ እዩ እንደዘይ ተነሳሕጋ ግን ቀልጢፈ ክመጽየ ነቲ ቀንዴልካ ከዓ ካብ ቦትኡ ከድርብየ ናብቲ ንሰይጣንን ንመላእኽቱን ዝተዳለወ ናይ ዘለዓለም ሞት ኪዱ ዝብል ከቢድ ዝኾነ ዘለዓለማዊ መለኮታዊ ውሳኔ እዩ ከም ክርስቲያን ከዓ እዚ ኣብ መዓልታዊ ህይወትና ሸለል ክንብሎ ዘይብልና መዘከርታ እዩ ናይ ክርስቶስ መግለጺ ቁጥሪ 8 ናብ መልአኽ ማሕበር ሰሚርና ጸሓፍ እቲ ቀዳማይን ዳሕራይን ሞይቱ ዝነበረ ህያው ዝኾነን ከምዚ ይብል ኣሎ እቲ ቀዳማይን ዳሕራይን ሞይቱ ዝነበረ ህያው ዝኾነ ከምዚ ይብል ኣሎ መግለጺ ሰምርኔስ ብናይ ሞት ስደት እተሓልፍ ማሕበር ስለ ዝነበረት ክርስቶስ ንሞት ዝሰዓረ ኣምላኽ ምዃኑ ብምግላጽ የጸናንዑ እዩ ስለዚ ኣነ ሞይተ ዝተንሳእኹ እየ ስለይ እንተ ሞይትካ ከዓ ክተንሳእካ ኣይትፍራሕ ብዛዕባ ሞት ኣይትፍራሕ ብዛዕባ እቶም ስጋ ዝቐትሉ ኣይትፍራሕ ብዛዕባ እቲ ነፍስን ስጋ ናብ ሲኦል ክቐትል ዝኽእል ደኣ ፍራሕ እዩ እቲ ኩነት መከራኻን ድኽነትካ ንፈልጥ ኣለኹ ግና ሃብታም ኢኻ ክብሪ ንዝኽርስም ይኹን መከራኻን ድኽነትካን እፈልጥ ኣለኹ እዛ ቤተክርስቲያን እዚኣ ብመከራን ብድኽነትን እያ ትፍለጥ እዩ እዚ ግን ስጋዊ መከራን ስጋዊ ድኽነትን እዩ ግና ሃብታም ኢኻ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ዓለም ብምድራዊ ዓይኒ ክትጥምተካ ከላ ድኻ ትመስል እግዚአብሔር በመንፈሳዊ ዓይን ክርኤካ ከሎ ግና ናይ ጸጋ ናይ እምነትን በዓል ጸጋ ኢኻ ናይ ምድሪ ድኽነት ሰማያዊ መዝገብ ይዝሃንጽ ኤፌሶን እቲ ናይ ዓቢ ተስፋ ፍቕዲ 7 እዝኒ ዘላቶ መንፈስ ንመብሕራት ዝብለን ዘሎ ይስማዕ ነቲ ዝስዕር ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላኦም ህይወት ክበልዕ ክህቦ እቲ ዝስዕር ካብታ ኣብ ገነት ኣምላኽ ዘላኦም ህይወት ክበልዕ ክህቦ ቅሬታ ናይ ቁጽሪ 7 ድሕሪ ቁጽሪ 8 መጽያ ዘላ ቅዱስ ሄኔሪዎስ እታ ኣብ ኤደን ዝነበረት ኦም ህይወት ናይ ክርስቶስ ምሳሌ እያ ሎሚ እቲ ዝስዕር ሰብ ካብቲ ናይ ሓቂ ኦም ህይወት ካብ ክርስቶስን ካብ ምስጢረ ቁርባንን ንዘለዓለም እናተመገበ ናይ ዘለዓለም ህይወት ክወርስ እዩ ኣብዚ ቅዱስ ጸጋ ተሳተፊ ይግበርና ኣባ ታድሮስ ማላታይ እቲ ብምኽንያት ኣዳም ዝተዓጽወ መገዲ ገነት
لومي بمسكال كريستوس تخفيتو نتوم استقادلون زسعارون سماعو مقبو خوينو تداليو اللوي بيت كريستيان سميرناس مكران هابتن فقدي شومنتك سابت شعاتن ناي كريستوس مقلسي ناملاخ محبر سميرناس أحاف اتقداماين دحراين مويتو زنبرن هياو زخونن كمزي بلالو سبب خان دخنت كان جناخه هابتاميخا صرفتهم ايهودينا زبلون جناخه محبر سيطانيوم منبر ايهود زيكونو افلط اللخوي سميرنس 10 معالت مكراي ازي 10 معالت مكرا زبل اتن بيت كريستيان التاريخ حيزاتو زلا بيت كريستيان زحلفتو ناي سماعتات مدرخات كمون 10 قصري فصم قصري مخانو يزقلص مالو تقص 10 انه ما انت فتنوس ديابلوس نقلخاتكم نابيت ما 10 خدر بيوم ايو 10 معالتون صباب اخرخبكم يمو نتزمص كمكرا ايتفرحيو كساعموت امنكن انا ون اخلي الهوت كهبكاي انا تهياوي مويتا نوركو حججن هياوي ايلو انا مويتا نموت سعيره 5 ساعه اسخاخا من انت وانجيل من انت دحنت انت داميتكا انا كتساكاي زبل التسفا نتزمصا كمكرا يتفرحيو كساب موت امنكن انا ون اخلي الهوت كهبكا اي 10 معالت مكرا قدوس اغسطينوس 10 معالتي مالت ناي قال معالتات زيكونس نتسباو فصمنانا زفتش 10 تزازات زوكل مسلي مكرا كل غزي درس زلو ومبر زلا علماو خم زيكونه يردي قدوس بوليكاربس إذا قدس أبوزي ناي سميرنس قواسا نيرو كساعموت بتأمامانت تقاديلوي عمج أرشاخ أخمت قويتا زبالو بسماعت النتي زحلف مالتي اتخالا ايموت اتخن فرحو زقبانا كالا ايموت نايزل عالم فردي كابقز أملاخ مرحاق مبر اتسقاو موت كم زي قدانا تسفا هيبونا اللوي سميرنس 10 معالتي مكرايل إذن زلاتو اتمنفس نمحبرات زلو زبلون زلو يسمع اتز سعر بتخال ايموت ايكون قداني نملاخ محبر نا افيسون تايل ونيرو اتز سعر ابتا ابجنت اوم زلا هيوت كبلع منا كبلع كهوي نزي ملاخ محبر ناي سميرنا خا اذن زلاتو اتمنفس محبرات زبزلون زلو يسمع اتز سعر بتخال ايموت ايكو قداني سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ጸጋ ጌታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ዝሓደረ እጆና ኣብ ኩልና ይኹን ኣጀሚሩ ዘፈጸመና ክብሪ ምስጋና ኣምልኾ ንዕኡ ይኹን ከምታ ኣቐዲመ ዝበልኮ ራእየ ዮሃንስ ኣብ ዝመጽእ ግዜና ብዝተኻእለ መጠን ከምቲ ቅዱሳን ኣቦታት ገሊጾሞ ዘለው ንኹሉ ህዝብና ግልጽ ክኸውን بقبو كندالو ومدبالو أبسألتكم ذكرنا سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ني تريف النازلو أقلقلوتنا أو دمهرت نحاونا ديكون محاري نزمهرنا نزقسسنا ندول بحري እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይብጽሐዮ ንመምህርና ድማ እግዚአብሔር አምላኽ ቃለ ሕይወት የስምዐልና ንኹላትና ነዘም ሰማዕና ድማ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ ኣብ ሕይወትና ክንፈሪ እግዚአብሔር አምላኽ ብጸጉ ይደግፈና እሺ ካብዚ ብምቕጻል ከምቲ ልሙድ ካብ ጉባኤ መዝሙር ክህልወናዩ መምህር ሳራ ኢድካ ሓፋቢል ክለኽ መስለኒ هو
ዲያቆን ወደይ መስገን ካልኦት እንተለዋ ግን መጀመሪያ ነው እድል ሃበል دحان بزح كاي زمركن مسلني نوي حي سمعنان هراي زين مسكن فصر زبلتያ ብዙሕ ግዜ ኣብ መርጌታ ክዝምርዋ የሰምዕ ሞኖምስ ኣብቲ ዝተማሃርናዮን ከምኣት መስል ስለ ዝረኸብኩ ኣቢለ እያ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ ኣሜን ፀዋዓኒ እሞ ክመልሰልካ ትብል መዝሙር እያ ፀዋዓኒ እሞ ክመልሰልካ ዘይትፈልጦ ስውር ነገር ከሪኤካ ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ይብል ኣለኹ ፀዋዓኒ እሞ ክምልሰልካ ዘይትፈልጦ ስውር ነገር ከሪኤካ ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ይብል ኣለኹ ፀዋዓኒ እሞ ክምልሰልካ ዘይትፈልጦ ስውር ነገር ከሪኤካ ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ኣነ ኣምላክ ኣምላክ እስራኤል ይብል ኣለኹ ኣሜን آمين قال وتسمع لنا زماري ملا تسوع لنا أدينا ممر سارة تعمت مزمور مشي تسوع عنمو كمل سلكا زي تفلتو عابين سور المستير كنقركا أنا أملاك أملاك إسرائيل إبل الله يا تبل نشي كابو باي نزا مزمور بمصحف قدس مسرت تغسب متكاس كنستنتنا عدل كيبكم جيزان أنتكم ولا حدرة دياقون ماما فرويني هو شيء أنت حتاني لما ما ساراسي أبونا إرمياس لو ما موت دلو خص راح حزلا رخي بيالو إرمياس سالسان سلسته سلسان سلسته الشيء عم ببلنا الشيء أبويتا إرمياس سالسان سلسته ፀዋዓኒ እሞ ክምልሰልካ ዘይትፈልጦ ዓብይን ስውርን ነገር ከዓ ክነግረካ እየ سمعت دياقونة فان زنيحة لا تقرر الله مرة الشي كلا كم ببعض عصون من جازلة توصلني تنبيت إرمياس سلسته ፀዋዓኒ እሞ ክምልሰልካ ዘይትፈልጦ ዓብይን ስውርን ነገር ከዓ ክነግረካ እየ ለዓላት ኣምላኽ ይመስገን آمين قالوا تسمع لنا أنا دما كبلو الشيء እዚኣ ዘንበብናያ ራእይ ዮሃንስ ምዕራፍ 2 ቁፅሪ 17 ከምኡ ኮይና ተሰሚዓትን እዝኒ ዘላቶ እቲ መንፈስ ንማሕበራት ዝብለን ዘሎ ይስማዕ እቲ ዝስዕር ካብቲ ስውር ግና ክህቦ እየ ጻዕዳ እምኒ ድማ ብዘይ እቲ እተቐበላስ ሓደ እኳ ዘይፈልጦ ኣብቲ እምኒ እቲኣ ተጻሕፈ ሓድሽ ስም ክህቦ እየ ብዘይ آمين تفكر قال تسمع لنا آمين الشيء عفتنا فرويني اوكي ثانك يو دياقون إذا مزمور داويت 130 الشيء مجرش زلا شدش لأنه هو እግዚአብሔር ካብ ዓሚቕ ናባኻ ኣወኹ ጎይታይ ድምፂ ይስማዕ ኣእዛንካ ናብ ድምፂ መለላ የቕልብ ወእግዚአብሔር ሳህለኻ ትቆፃፀርኒ ጎይታይ ሰሌራሙ ቁፅር ክንደያ
قدر 230 230 ቁጥሪ ክንደይ 6 وكاب حمشت دحاني وإግዚአብሔር تبى نفسي تتبى على بقالو تسفى قبر له حلفاتهم وقحتا تبيوا I think تجاجد أمو نسرائيل تبى يا أما ترشح سهلي أب እግዚአብሔር بزح مدحان كأ أبو إيومو وإسرائيل نግዚአብሔር تتبيو نسون إسرائيل كاب كله أبسهم كدحنهم إيو ثاني رسولي ماشي امين قالوا تسمع لنا آمين مزمور داوود 230 قطري شوعتن قطر شومونتنيا ناي ممر سارة رأي يوحنس معرف كلتا قطر 10 شوعتن ناي ماما فروين دما تنبيت إيرمياس معرف 33 قطر 3 الشي سكي خلوت نوسخو تهليو كالتفيلنا أنا لا يا قريت الشي ماما هيوت إن ماما ترحس ولد حكي أنا دحن ولا ترحس حدنا عمس مرتين زلغ دحن كتسلي أوكي أنا خا أب داوود مزمور داوود معرف 9 حدن 15 16 صوعني أنا ونك ملسلو بسبب مسؤول كخون كنا جفون كخبروني نوح عدمي خزقبو مدحاني ون كريو إيه آمين امين قالوا تسمع لنا ماشي ماما ترحس الشيك عليه وتسمع الله لا تي وانت مساس عليك يا مزمور داوود 210 كوينه شيء بسبباينا بإግዚአብሔር وهو نسوي ملسلي مسكن الله امين قالوا تسمع لنا الشي ماما رزنت أنت مكان مزمور داوود يا معرف 32 قطر شومونتي أنا كمهركا نتا اتخدلا مجدد ما خريك أيه عينخا نابخا عيني نابخا أبيلن كمخرخا أيه امين قالوا تسمع لنا مزمور 30 كلتن قطر شومونتي ده قطر شومونتي الشي مزمور داوود 30 كلتن قطر شومونتي ناي ماما ترحز دما مزمور داوود 210 كاب فقد خندي نيرا عشران 4 210 هو 210 قطر خندي قطر حاجة بأوان باينا بإግዚአብሔር أوه سون ملسلي ماشي قالوا تسمع لنا هو كاب قطر حدا مزمور داوود 210 قطر حدا ماشي قالوا تسمع لنا هراي كالود تدالنا تحلينا قلت فيلنا تاجيزيهم تكمل لما انتي الشبونة هراي ده رح إلى ثاني هنا رهاب كمبيوتر حجمه تباهيلات دي كوينا إفيسون معرف 3 قطر أسرع بناخ خمت أبانا زقبر حيلي كابتن حنا ان لمنون ان حسوان زبله انبزا عزيزو كقبر زكالوي امين مزمور داو يقريتا افيسون معرف 3 قطر 10 ماشي قالوا تسمع لنا بونا رايد تدالنا تهلينا الشمبار كان فقط أملاخ نزع استنتنو ناي مزمور أبزق أخلنا ناي كابزق تسيلنا نابترق المدبنا كان فقط أملاخ نزلومي للتماهر نايو ناي رأي يوحنس عميق تمرتي كان استنتنو حسابنا خنهب ديسكاس كنقبر أبزمتينا مور مبرهي النبلون تحليو أنا زي أتردي أخم زي استنتينا زي أدس سيلاتني زي أخو استخدالي أبزي خمزي أخبل دليلنا كنساتف
أموداتا خا دي برهدنا حتوتات كن حاتتمو أبوتات كمولسلنا منتي قدم جن نابستنتنا تجي زيناتنا يجي زينان تكملو كنت رح نزي أو تصلي ولوني ولا دام ببنا دست بلتنا أنا كنت ولدت ولا أنا شما مفروين الشيطانية وتسمعنا دقامي ميل بدعمي زي رأي وانسي تفرحك أيضا تسفى أزهبك أبتا أطرح مش تسي أمبارس كابي كم زوجة كازذكر أمه تنسح نتي قدام يقبرو خاون قبرو زي كونك متس أنت متسأكا أنت يتنسحكا كاون نتي أدا قوام عند كابسفو زنبلو إيه زغابير خندي لوه مقاني كم حزي تنسحي ناس ولا بدلنا خمزي ذكر بدلنا قريب نفسي نزل العالم هيوت كم زأتونا عجز رأي وهندسي إذا فرحك وين نسب قد تسفى ونزل بكاي زغام زغلنا خلص تسفى لنا نحنا قد أفتح حياتنا أنت نبرنا كم زين رخبو إذا قد تسفى يبنا لما بطعميو سايز قبركا تباليم كاسو مع الله السلة دس بالله النادي أقوى تبارك الله Thank you. عليه تسمع لنا أمين. امبارسي كابي كم زودا كا ذكرمو تنسح نتقدم مع جبرون جبره يعتبر عليه تسمع لنا الشيخ الوت كتندو ديكون حوي شما ما رزنت ناي مقلاص كلت يلي جن سلا دستنتن كوا شيء كم أب هيوتي خاصل تنكفتني كاب قطر حادي كاب قطر خلت سقع 4 زلا قبرخان تعرخان تعقستخان نتم وكيات سبات كتصروم كم زي كالكا نتم حواريات إنا زولو أمو زي كونو تعزيب كايومسي حسوت غينوم كم زرخب كايوم أفلت أرلوخو تعقستخ أرلوكا سلسميل كاون تتصاوركا أي سلكخان كناخي نتقدميت بغرخا حديك كايا أخا أمو إزي رخيبالكا أرلوخو بتعمي هيوتنا دن حجزنا نوبرو زلنا نحالفو دلنا قلص أبيلا سرئيكا أب هيوتي تنكيفاتني كله نتحمع نقر نريئو نعزوبو نستوهلولو نداقو حناوي عشيش ندالنا ينخيد أبناحنا خا ألنا خا ويفلتنا ويكيفلتنا نحاتيو نقبسو حالنا سلازي انتايت متسينس حاتياتنا كير أنا سيني حاتياتنا يسبن دارنا نساء خمزة دمت تقاريت الله مسماري مثلا قريتها أنا مسماري مثلا نيواني بحاتياتنا كير أنا بحاتياتنا يكالي نقوهي وي نساقي وي نسكف قلنا احنا خمزة لنا تفلات انت دي مفلات كم نحنا كم ودقنا نحنا نتم حتياتنا تطرح إدنا خنوات عود كم ديبلنا ترديعتنا عليه تسمع لنا ما رزنت داس لي بلا استنتنا كاب قطر خلته كساب قطري 4 يعني را
كالوت اسمع لنا الشي كالوت يكون محر أنها أرق فتن الشي حفتنا فرويني أب معرف أربعتي إلو مخنات ربعته هو لأنه قلت تشعته سبب الشي ديابلوس كل كيسي يزفتنا أنا حمس حتنا رزنا زبالته بكلنا نفتن بحواتنا نفتن بحضرنا نفتن بقراب بكله تسفاح مقرط دليلنا إيه أبا أملاح كنت حق دليلنا إيه جن ولا تتأبوا ودي متأناو نجيزي إيه مخانو أبي عنتو أبي مجيتا هم بواخلو تفتناس نزل عالم كم زي كنا اندحرنا بأملاحنا قريبنا بحيل أملاحنا تفتناس كم نسعره تقلت لنا إذا معرف زين سلزي نتمكر أحمد خلصي بتصالات بتصوم بتعجستي كنحالفو خمزلنا تردعنا مالتي جن قويتنا يسكرساسون فتفتيني مهناتو نعنا كارئنا يلي برك فتنا يقبؤني نيرو جن بفتنا خاي نبرا نتفتنا حالي فوقي حناول كم أوخ هنكون إدلينا مالتي ما قن حيلها بنا كم دار بلا تارزنات كبادة نغيمينا كنحدق شجرنا إيو سباتنا جن أملاح تقبلنا زلو سنة ينقر كأنو دار أنا بتسدلو مقد بتسدلينا مقد خنكيد أملاح حق زنا آمين كالوت اسمع لنا أنا وين أبقى نشتي قدمنا نمبر كم تاناتاتن رزنتنا نفرويننا نيلنا عين كلن ين حتى النجار كلها إلنا عين تدقم كواقع يقولون بطعمي ناي بحكي كم تزبالو تفرويني حفتنا متجمرتنا ناي رأي يوهانس بطعمي بتي يفرحكاي بدخا بزح نجار زمهرة كالو عبرسي أخمل لألن زدلسي إتا ناي أربعتي قلنا خي نتا قدامي تفغرخا حدي كايا إخمو إزي رخيبال كالو رزنتنا قليت أتا حجة عني كل جزي أبونا خمخرنا خلو أبز أوان زخي إنده نري لنا بعيني بطعمي تي كل نجاراتي تي حاسوت خمس يوم قال كل عزب لازم لبزي أسي بعيننا خان نري لنا حجة مثالي أبتا حنتوين على أبتا كستاخ قلت أتخيني أما تيسوين إسران 10 تايبل عامل سلزباز حي دما ناي بزحات فقري كتزحت ليا اتخسع مودة الزعقس جن كدحني حجي زياعتان أنا تسفات بنازلة كلني لونوين جن بعيننا خان ريقول لنا فقري زحت لكم زلو ود حواتنا حوات بتعمي روي جن اتتعقسة جن كل جزي كدحن كم زخوانا خانا قرنا لهم الساعة تنكيفات إني أبقى أخمل لعلن ديلي إمبر كل لونوين thank you كالوت اسمع لنا ماما هوت thank you الشي خالوت جيزنا نتكمل لا أخل جيزي لنا جنا فرق ساعات يدلو كلاتنا حنت تغسي العلان نزارب ولا الدقم دي أبقى ينكر دخل ولا سبب الله خلق نو تصاقم يلن كاب سقيل كاتا جيزي تقصر تصبق تصاقم يلن مرقامون እሺ أبزع السرتها እንታይ ይብለና ኣሎ ኢሎም እንዴን ከዋትና ኩለ እኖም ተተንፍሱስ ዲያብሎስ ገሌኻትኩም ናብ ቤት ማእተቲ ድርብዮም እዩ 10 መዓልትን ፀበባ ክረክበኩም እዩ እሞ دمت تفيع لا ماما فريني ተፊያዶ ተኣብየን እንዳዘለ نعم أمبر نحن نسمع لنا إيش سمعنا لها سمع لها اوكي ناتنا مالتي كونيكشن ناتي يبزي يا ريتها እሺ ተረ እኖም ምእንቲ
نتفتونس ديابلوس قال ياخذكم نبيت ما أسرتي تربيهم عسرت معتون سبب رغبكم إيمو نتيز متأكد سبب كرغبكم إيمو نتيز متأكد مكرا عيتبه سعمد ومناتكم أنون أقل الهوى رغبكم إيس لعلات أملاك أبزن تايب ريكا زغل حجز ما زلتي عند حتى عاقيت ناس إزقابير كما يرون عنا فتنا أفتنا أنت نبر ناس اسمك أرشاقم عود كم زلنا أبز حجي زي نريو زلنا أبوتاتنا أبونا زحالفوا مالتي ستيل حجها ما أنت أسيرهم زلوا أبوتاتنا خمو مالتي ما إحنا ون بزخونا هم زغلوا أنا حوات ناس كن فتانينا بعالم مكرالو كن عقس كم زلنا أملاح عقس خذنا تفقري عملها ما تجرش أمو فقري حيزنا تحاليش ناقل أفتنا ما تجرش أملاح للعود كم زلنا نعود تسفاقر ناس أملاح أقول خذنا كنا برلها قاير أملاح يدقفنا لعلات أملاح يخبر المسكين يعني ولا هذا العجب آمين. قال وتسمع لنا الشغالات. شحفتنا للتا نعيس حتى عزلاتني ماشي أختي فقري حموشته ماشي أبزي أمش كسارينا تذكر تنسح أبينا جبر هم زود أكاد ذكرهم تنسح يزبل مش عقل تزي تنسح كاخا أنا تقاومك أنديلسي كابت سفرو خزبلو إيه تبل مش حجيس أبزي حلفة رأي أقول لناس كلتها كهنات رئينا مش تجنرال رئينا تجنرال وكان ما نحفشها وكهنات رئينا إن كهنات كارئينا مش نتم كهنات تدا أخوينا زياس كابتي بيت كريستيان كابتي أقلقلوت نمئلاي ديا تا نتي قوام قنديل كالي كهزبولو إيه ويم ديسبليس قوري أخل كالوس نتي بيت كريستيان كا وقت إلا إسو كابتي أقلقلوت بيت كريستيان كإلا مالت ديو مس وقزات دي زمساسل زلو انت دا أفتي ولقاوي ويفتي حفشاوي كهنات انت دا أخوينا غس نتمنانسي تنشوعات تقومت كانديلس انتا ينزل بالكتاز الله ويس نتنشوعات منافس تزرع أنا ينزل حلفة يعني مسأنيات تأساسر قرب تكتبر علي دلي ماشي أبو سميع مالو قال وتسمع لنا حفتنا للتا الشغالات أنا دو حنتك توك حتت ماشي ممر ቁፅሪ 13 ኣበይ ከም እትነብር ማለት ኣብቲ ናይ ሰይጣን ዝፋን ዘለዎ ምዃኑ እፈልጥ ኣለኹ እሞ ንስመይ ኣጽኒዕካ ሒዝካዮ ኣለኻ ኣብቲ ሰይጣን ዝነብረሉ አንቲጤቆስ ነቲ እሙን ምስክረይ ኣብ ማእኸልኩም ብዝቐተልዎ መዓልትታት እኳ ንእምነተይ ኣይሃደካዮን ነቲ ኣብ ቅድሚ ደቂ እስራኤል መንሳተቲ ምግባር ንጣዖታት ተሃርደ ክበልዑን ክምንዝሩን ቃላት ዝመሃሮ ንባልቅ ዝመሃሮ ምህሮ ዘለዎም ዝሓዙ ስለዘለውካ ግና ቁሩብ ነገር ረኺበልካ ኣለኹ ከምኡን በዛ መገዲ እዚኣስ ንምህሮ ኒቆላውያን ዝሓዝዎ ኣለውካ እዚ ክብል ከሎ እዚኦም ኒቆላውያን ብዛዕባኦም ቅዱብ እንደገና እውን ተብርሁልና ኢለ ቁሩብ ለስተነጽ ስለዚ ተነሳህ እንተዘይኮነስ ቀልጢፈ ክመጽእ ብሰይፊ ኣፈይ እውን ክዋግኦም እየ ኣብቲ ግዜ ምስ ጉጉያት ከሎውን እሱ ንኣምላኽ እንታሽሙ የብሎን የእቅብ ነይሩ ነፍሱ ግን ኣብዛ መወዳእታ እዚኣ ናይ ኒቆላውያን ኣንቶ የብርሁ ነይሮም ቁሩብ ግን ሞር መረዳእታ ደልየ ኣለኩ ماشي ممر قال وتسمع لنا ኣሜን كساب 15
حمشته ديا تحته خاب 13 جميرة هو ماشي هاراي ممر الشيخ علوت تعجزن تكمل كساب أصل Oh, sorry. go ahead سارينا تخي ولا هو خل كساب أصل شديست إلى اوكي أنا سكرت أبزي أختبرها اللي دلي زلخو سبت 24 سي أب تياترا زلخم كل خاتكم كالوت جن نتي معمق سيطان كميو نساتهم زبلوه دي فلتكمو إزي مهرو إزي نزبلكم نعاخاتكم سي كالت صور أيصوركم إيه أيصور أنت أزي أتردات صور أيصوركم أيتركمني يبلوكم قالوا زي حجنتهم زي أقرتك تبرها اللي دلي زلخسي نتهم كم هوارياتنا لهم كم حصد زقاتو نعتاتهم ديو كم أزي أقرتي يا بوتاتنا خقلت لي دلي له بخالة تردي يا أخي كون الشمام يوت قال يوت تسمع لنا أبوتات سميع عمالو يقاخل الليجن أبتي دمت أبتي معالتو دملس كوينو سمعني أو سلري بس إحنا غريتا ناي ممهرون تتصلوا بنا غريتا نانو تازبل كاي أخبل دليل زاسوا عمقت كله الناتو حنت معرفسي أبسل 4 تخفي لازلامو كساعتا لما تمهرنا يخسب قصر 10 حدا حاتيتنا من انت غرد الناسي أي نسبة قبلي لإيه أوكي عرفت نبي بأمبر تتدالو ولا مسلايد كساب 10 حدا إيو أبوناون سلامنتا يخوق متغيرو عميق تمرت سلازغونسي ببن إشتي كرد الناموني سقابت 10 حدا زلات حاتتنا تصبق ناي ماما ممرسارا ناي هيوتن أما تساهم كدو سلازغونا تحطوا ناس أبتعلم متمهرنا ياتغون من انتو فكرة كلونا إشيت thank you حج تردي أتنم sorry أوكي أنا تقب يلا يا أنا خاني شيكبل أبزا قطر 10 نتزمت كامكرا أيتفرحيو كي تقف حيلي ديات راي كابزي أنا موداتا كان ببدلي نتزمت كامكرا أيتفرحيو كسعموت ممكن أناون أغلي الهوت كهبكاي هي تبل بتعمي أزيات قرم دستبل عباي مخري عباي متنقطع عباي تسفاد اللوا تغسيا يهودا نقويتا سيعيبوو 3 عامتن 3 ورحن داكل مسو تملاليسو تماهيرو بزوح تأمرات رئيو بليعو ساتي مسقويتا عبتانا 0 ساعات جن نقويتا أحليفو بمهاب بحمق تأفيو كاب قويتا تفليو كاب منكس أملاق تفليو مالتيو اتي عب يمان مسكال تساقيلو زنبر مولي هوتو عب شفتناتن كالا انزحلفوها عبتانا 0 ساعات بقويتا أمينو أملاق يزسي زغلو تأمرات دقبر دولوس تراسب خونا كألني له أمن قصة ذكرنا سلازبلا أنا إذا العالم هو ترخيبه أنت يا قبل دليل بزح عمت نقويتا سعيب كا مسقويتا تمالاليسكا مودة تخاطري تصبيغون إذا العالم هو تيبل كان مسقويتا أين بركان إخزابير فقادو خينو أب إرجان كادي عبيد كادي أب أجاموت كادي نابويت عند حرمت إخامو بقويتا أمين كمسؤول دحرمويت كخاء نازل العالم هيوت على كمالتي سلازي كسعموت ممكن أنا أخلي الهيوت كهبك أب عدنا حدا ممر يمهرنا نيروسي انتايلو تشالنج غيرنا نسب أفكر رمبر أيتأمنو إلنا نحنا غاوا تأمنون برنسب الصغا بمنم تأمر كند دفات خايو فتوه نسب أي تأمنون يقا سب كتأمن يبل كان باي زوي كم زناي بوليتيكا تمرتين أبساوانا مهارنيرنا 10 تغفلي كم زي كوراني اللي قاليو
ክላስ ሙሉ ተቃዊምናዮ ኣመወዳእታ እንታይ ኢልና ሽዑ ሰብ ሞይቱ ተቀቢሩ ሓመድ ተደፊኑ ርኢኻ ምስ ረጋገጽካዮ ኢኻ እሙን ነይሩ ትብሎ ሕጂ ከተፍክሮ ትኽእል ኢኻ ንሰብ ከምዛ ብዛ ፅሕፍቲ ደላ ክሳዕ ሞት እሙን ኩን ቅድሚ ሙማቱ ክኽሕድ ይኽእል እዩ ኣንጻር ፈጣሪ ኣንጻር ክርስቶስ ክኸውን ይኽእል እዩ ፀረ ክርስቶስ ክኸውን ይኽእል እዩ ኣሳዳዲ ቀታለ ሓራዲ ክኸውን ይኽእል እዩ ካብ ጎይታ ወፂኡ ስለዚ ክሳዕ ሞት እሙን ኩን ኣብዚ ምድሪ ብእምነት ሓሊፉ ምስ ሞተ እዩ እሙን ተባሂሉ ድፅዋዕ ሽሕ ግዜ ንሰብ ኣፍቅሮ ኣብነት ጠቂስልና ድሮ ናፅነት ድኸሓዱ ተጋደልቲ ነይሮም ኢሉ ኣብነት ኣምፂልና ማለት እዩ ኣዝዮም ንፉዓት ክንደይ ዓመት መስዋዕቲ ድኸፈሉ ድፋጮም ድሰተዩ ኣብቲ ድሮ ናፅነት ድኸሓዱ ነይሮም ስለዚ ሰብ ሞይቱ ምስ ተቐበረ ምስ ረጋገፅካ ኢኻ እሙን ነይሩ ትብል ኢልና እሞ ንምንታይ እዚኣ ኣምፅያ ክሳዕ ሞት እሙን ኩን 50 ዓመት ንክርስቶስ ሲዒብናዮ መወዳእታና ካብ ጎይታ ተርሒቕና ህይወት የብልናን ማለት እዩ ስለዚ እንታይ ንኽብል የምፅያ እግዚኣብሔር ኣምላኽ ክሳብ ሞት እሙናት ክንከውን እሞ ናይ ዘለዓለም ኣኽሊል ህይወት ክበና እግዚኣብሔር ኣምላኽ ክሳብ ሞት ክንስዕቦ ክሳብ ሞት ክንፀንዕ ክንዕገዝ ኣምላኽ ብፀጉኡ ይደግፈና ከምቲ ንሰብ ገላትያ ድበሎም ኣቶም ሰብ ገላትያ ብመንፈስ ጀሚርኩም ዶ ብስጋ ክትውድኡ ትደልዩ ኣለኹም ዝበሎ ንዓናኻ እግዚኣብሔር ኣምላኽ ብመንፈሳ ጀሚሩ ብመንፈስ ክወድአና ክሳብ ሞት እሙናት ኮይና ክንስዕቦ ኣኽሊል ህይወት ክንረክብ ብፀጉኡ ይደግፈና እዚኣ የስተንቲና ንኻ ፀኒልኩም ስለሰማዕኩም እግዚኣብሔር ኣምላኽ ትክብሮ ጸሎት ፀኒሉ ይስማዓኩም እሺ 10 ደቂቃ ኣለዋና ሓደ ክልተ ዓድል ክህብ እየ ሰብ ተደልዩ ብትንደዱ ክትያቁም ሽማ ማረዘን واحد قناة سميرة مسلمي أوكي إذا نبح فترة الشعات يعني حتى مجمريا سببا خان دخلت كان قناخي هبتاميخا تبلسين أي بحكي متصنع نعيتيا سببا ناي مدرن دخلت ناي مدرن مكرا ناي مدرن تبزح الناسي هبتامات بتصقع مخانا خنرسع يبلنا ترى تعقيسنا حليفنايو ترى بتمسكن حليفنايو ترى تصورنا غيرنا لوسي حبتماتينا بتصقع أملاخ نصبقنا إيه موداتنا كتصبق إيه كوينو تسمعني تسفاته بقعن رخيبيا آمين قال وتسمع لنا ما رزنت هراعد التدالهم تحليهم كي كل فوقكم انت قد من ابو بوتات مسقاري التفيلنا أنا وين نفتا عسرت يعني رانا كنت صبا غير كاغلس كايا كوني نحنا وين كم تدبل كايا بديابلوس عبيد بدي انه ما انت كتفتونو سي ديابلوس نجلخاتكم مع سرتي اجي اتفتناسي اب نفس وكفنا له بزخونه ነገር نفتنينا ولا ببيت كريستياننا وين نفتنينا بسبات ببيت السوين نفتنينا ግን اتفتنا كنفتن كلنا ግን بتعقستي اندحري حليفنايو እግዚአብሔር ከአኔ كل ጊዜ ተዓገሱ ይድብለና ተዓጊስና بتعقستي ነቲ ፈተናሲ ባዕልኻ ክትምክቶ ኣይትኽእልን ኢኻ እግዚአብሔር እንድሕር ሂብካዮ ግን ንሱ ባዕሉ ነቲ ፈተናኻ ይስዕረልካዩ ስለዚ ኣነስ ነዚ ፈተና ከምዚ መፅእኒ ዘሎሲ ከምዚ ክገብሮ ኤልና ንፅዕር እንድሕር ኮይና ኮንቱ ንገብር ኣለና ማለት እዩ እቲ ፈተና ተመፀ ብፈተ ክርስቲያንና ተፈቲና ቅድሚ ሕጂ እውን ነይሩ ግን እግዚአብሔር ይመስገን ሳላ ኣቦታትና ዓቕሎም ተፈተና ብሰላም ሰጊሮም ኣብዚ በኸ በፂሕሎ ስለዚ ሲ ፈተና መፅእና ኢልና ክንጭነቅ ከም ዘይብልና ያ ከም ኣኾይናት ስማዕ እንደላሞ ቃል ህይወት የስማዓና ስኻ ፅቡቅ ጌርካ ገሊፅካ ያኻ ቃል ህይወት የስማዓና ዘወደይ آمين ماما ترحاس قال يو تسمع لنا نزد بالكيو نقبر እግዚአብሔር አምላክ ድማ ብጸጉ ይደግፈና አሜን الشبار
مسكي زينا خنكيد غريتا دتلالخم تهليخم تاجيزي حجنا بوتات كهبومي حانت حتى لنا حافتنا قللتا تانا ممر ساران ناي ماما هو تنجين ندمت عبت معالتن ينكملسا ناي حافتنا قللتا جن تا معراف كلتا قطر حمش دلات صبو جيران تيرات تا حتى أبوتات نع مليسوم أبي ملاك السلام دما صولت كيروم أسنتنون مخرن معدان كيروم كعصولنا يوم نابا بوتات كحلفكم قال هيوت يسمعنا زمركنا دينا سارا خمون زستنتنا حتوتات زحتتنا حتنا عللتا نقول له ناون عزيز النقاق حتى حديثاتنا نتي اندزي تنسحخا نتقاوى مقنديلكا خابت سفر أخذ بولئي زبل أملاخاوي والثانية إيو زي نتقاوى مقنديلكا بسفر أخذ بولئي زبل زلو كلت عينت كهنت كم زلو تماهرنا تحادة كهنت اتي صلوتنا نايحلينا صلوت نقربولو كم تابوت كوينو لبنا ايو تخالاي كا اتي ناقلقلوت زوهاب كهنتيو سلازي نازي قوامق انديل كا خبلو خلص نينا يومي من البات ترديان تخينة حابتنا عالتات سمعنا تهلو اتي والثانية نخلتيو مالتي ناتي بقلنا نوهابو ناي قلنا سقا كمون نتنا أقلقلوت زوهابنا تفعلالي أقلقلوت زوهابنا حلافنات بقبو اند زي تتقيمنا له كم تكزابير زمودبو اند زي تتقيمنا له اكزابير يوسدو مالت زيادة عميق ناخن ريو خاني تراي تستوهبنا حلافنات تراي زي كون زتفق نتتواهبنا زنبرة دحنت كاي تفق مالت اكزابير استورنا بتعامي كبيري اتزتوهبنا حلافنت أمونات اندزي كونا اكزابير كاوالعلو يدربينا اتا دحيناز نبرت نفسها اندغنا تتفئ نابنت ابو انجيل ماتيوس معراف 25 قطري 28 كساب 30 داقيم نت مخليت اقدفو امو نسع 10 مخليت زلو وهابو نزوم نزلوا زبل كل يوهابو يوسخون نتزي بلغنا تازلاتو كا يقدفو يوم نززي تقم باريا غنا ابناي وصا صلمات دربيو ابو بخياتن محرقا ماسنانن كخوني እግዚአብሔር ይቅረይበለልና አጋጣሚ ሐውና መሐሩን ተቂስ ወጸኒሁ ይሁዳ ካብቶም 12 ሐዋርያት እዩ ከም እሙን አገልጋለኻ አገሩ እግዚአብሔር አብ ጉባኤ ሐዋርያት አብ ጉባኤ ጎይታ تحاز جنزب بشيموه أنا تو ولا بتكالكا ولا بيت خريستيان كاسي تحاز جنزب ويحساب كفل زم دبسب عزي أمون زخانة أبصرحه أمون زخانة بتبايو ببهرياتو زي سكر زك أب جنزب كنت أب زيبل بتخسيان أمينة هاللوم يا زخانة تكالات حضرته بوجيتا أمون غيرو حضره بوا أبت أمون زي مصنوع تراي زي كونه تلكفكف بالكم زنبره خمتي يوحنس صحيف وزلو بقندو خا نغويتو ب30 قرشي مشكتو اب كند زنسح ناب كالئ مجدي كم زخدمو هيوت خا ابو خمس نحوار ود طفات يلون غويتا يገልጾ ስለዚህ ክልቲና ንክልቲኡ ዝመልከትዩ እንደዚህ ተነሳሕካ ንክትንሳሕ ዕድል ሂበካ ኣለኹ ትንሳሕካ መጀመርያ ዘክር ካበይ ከም ዝወደቕካ ዘክር كلاي تنسح مستنسح كخا نتقدماي نتوديك كايا زلخا نأخالكا تقبار قبر السن تداقيركا اتمحرت تعوج له مستوم سعارتغت كونيخا ابتا كابتناي جنة منا خبت بلعكا خهبكاي سلطات تسفا سلازي نخلتي وزملكتي ناتي ني بقلنا زوهبنا نهيوتنا نمرحلو كهنت كمون ناتي
بأملاخ زوهبنا استفلالي حلافنت مالت قلبتي وهبنا طبب وهبنا فلتت وهبنا كل نجار وهبنا مالت أتي عزيز خف عزيز خنستوعلو خاني حواري قدس باولوس ناب رومية بزصحفو ملؤخت مقراف حدا نا أملاخ كم أملاخ نافلتو كم أملاخ غيروم سلازي قلقلو እግዚአብሔር ንዘነውር ርክሰት ኣሕሊፈሃቦም እግዚአብሔር ይቅረይ በለልና ስለዚህ ተጻዋዒት ኩላህና ተረዲና ነፍስና መርሚርና ክንሳሕ ናብ ኣምላኽ ክንምለስ እታ ውሳኔ ግን ንኩሉ ጥራይ ነቲ ዝተዋሃበና ሓላፍነት ነቲ ዝተዋሃበና ስልጣን ነቲ ዝተዋሃበና ክብሪ ጥራይ ዘይኮነስ እታ ብደም ክርስቶስ ድሒና ዝነበረት ነፍስናውን ምክንያቱ እንታይ ኢሉ ነዚ ዘይጠቅም ባርያ ናብቲ ናይ ወፃኢ ጸልማት ናብኡ ደርቢዎ ኣብኡ ከዓ ምሕርቃ ማስናንን بخياتن كخوني لو سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ተገሊጻ ብዝተኻለ በሐጽር ዝበለ ተገሊጻ ክትከውን ተስፋ ገብር ዕልልታ ሓብትና ከዓ ንኩላህና ዘነቃቀህ ዓቢ ሕቶ ስለ ዝሓተትክና ትገብሪዮ ጸሎት ኩሉ እግዚአብሔር ስማዓኺ ሓሳብ ልብኻ ያስምረልኪ እሺ ኣብዚ ቀፂልና መድረኽ ነቦና ብመልአከ ሰላም الرأي كبرنا مسجانا እግዚአብሔር አምላክና ይሁን አባና አባይ መርጌታ ቃለ ሕይወት ተስማዕልና همون حونا ዲያቆን ባህሪ ቃለ ሕይወት ተስማዕልና መምህር ተኽሉ حونا ድማ ጊዜ ገርካ መወከሲ መጽሐፍቲ ገንጽልካ ኣዋሃይድካ ከምዚ ሰፊሕ بعمق عدالኻ سلايد دمزة خير ما كل جزيء أبقى زخا أبتمد له قد ما أملاك حيلي منفس قدس يعتبك كله حسب لبخاد ما يسمر لك كمن سارة زمارية ملاك تسمع لنا زمر اللي ينبركي نتاتغسي 17 حدا ذنبكم كم وين نزغن مهارة زمسنا تحطون كلنا زخون زحتتكم تردعكم زستنتنكم دما نخلكم እግዚአብሔር زمن አገልግሎትኩም ይባርክ መቸም ኩሉ እቲ ናይ እግዚአብሔር ቃል መፍርሒ ዝመስለና እግዚአብሔር መጠንቀቅታ እምበር መፍርሒ መፈራርሒ የብሉን ኩሉ ዋላ እቲ ክብእ ቃላት ተኸበደ ንጥንቃቄና እዩ መገድና ንመቅንዒዩ እምበር እግዚአብሔር ከፈራርሐና ኢሉ ኣይኮነን ዘፈራርሕ ዲያብሎስ እዩ እግዚአብሔር መጠንቀቅታ እዩ ዝነግረና እሞ ናይ ብሓቂ ዝክንመሃሮ ዘምሰና ድማ ኣብ ህይወትና ይኹን ኣብ ዓለምና ኩሉ ንሪኦ ዘለና ዋላ ኣብ ኣብያተ ክርስቲያናት ኩሉ ንኩሉ ዘጣመረ እሞ ንኩሉ ክንሰግሮ ድማ እግዚአብሔር ሓይሊ ይሃበና ኣብታ ቁፅሪ سلسته أستنتينه تعجستي اللوكا سلسمي إلكاون تتصاويركا عيسل كخان إلو تعجست لكا سلسمي إلكاون تتصاويركا عيسل كخان إتزو تتصاورون تا إند حريلنا أبلع لزلو يقبرخا صارخا تعجستخا نتوم أكياس سبات كتصورون كم زي كالكا نتوم حوارياتنا زبلو مو زي كونو تعذيب كايم سي حسوتو مخانم كم زي رخب كايم افلت اللخو النابلة دحارجن نزخلو أبيلكاجن تعجست اللوكا سلاسميلكا نخلو تتصاويركا عشل كيكان إلو مبزحة أولومي دك سبات لومس نويحو كبيدو بزيحو إلنا يسلكو النايو أمنتاي أفتنك خون كله أب حمام خون كله أب سببا خون كله تعجست نسعن تسفان ورز كان تقول جزيه أبونا أبي مرجيتا زبلنا دما كل يأتيك أبي تسفى كاب كله زعبي زخف أن حتياسي تسفى مقراتي يقولنا حجي يزخلو النار النابوس حخلو إتي مرح بيت كريستيان
ناي إفسونسي سلسم أملاخيلو تعجس غيرو نخلو دما تصاويرو سلكيني بزيحنيلو تسفى أي قرصن أمو قعزو كريستنا قصاليو مكرا صعري فتنه قن خايز خيل كسع مقابر تخيل تأتو أما إذا دما نعنا عبت مرتيو نتزمت فتنه يعبين عس يخبد يقلل يبزح يوحد بتعجستي كنريو بتعجستي كنقبلو سلب سم قويتايلنا كنتصاورو كيسلكونا بزح الله قال فتنا خمصو كل سب ولا بيت كريستيان سي ناي سلام ناي عرفت قرو طرح زوسدالو ايكونن بيت كريستيان ناي سلام ناي عرفتي نتشجر مس حلف كايو نتفتنا مستساجر كايو انبر بكل فتنه الله امو كيسلكونا ايسلكي كان يزبلو زلو تعجسكا سلسميلكا نخلو صيركا بزيحني بلكان كبيدني بلكان نويحني دما اي بلكان ايسلكي كان كسع موداتا تعجس غيركا نخلو تصاويركا ايخا يزبل دم لما نحنا دما نخلو خنصور እግዚአብሔር ባዕሉ يحجزنا اب ابراويان معرف 10 قصر 36 تايبل فقاد املاخنا غبركم نتا تسفى من انت ترخبواسي تعجس يدليكم يلو انت وين ابتا بزعبا مصات غويتات زارب وانجيل ماتيوس معرف 14 حافتنا هيوت يا مسلني تخسع موداتا زعجسي نسقدحنيو الى تقيسات لنا نيرا ابز دما ناب ابراويان ملخت باولوس انتاي زبل فقاد املاخ اناغبركم نتا تسفام انت ترخبواسي تعجسي يدليكم ايو فقاد عالم فقاد سيطان فقاد حاتيات زقبر اب كبابينا كون اب زريانا كون كنرئ خلنا نحنا قنا فقاد املاخ اناغبرنا تعجسنا نتا تسفى من قصة سماي نسو مسكفته عطعو زي بالله مرحو أبئيدو زحازي ود داويت مزيخ سعد وسدنا تعجستي يدليكم ايو بلنا إما ننبسكم سي بتعجستكم كتطري وعكم زبل اللما جابير نخلنا تعجستي يهابنا حقيو إذا زمن كبيديو هذا جزيه ولا أفكار عصخاسي ملحسكات حسكا ملحسب يوم زاربوخا زمنون اللموجن جابير عقل خبرنا نخلو كنصلي كمزي ناي إفسون ندخلو مستعورة تعجست لكا سلاسمي كله صيركا أيسلك وكان زبلو نحنا لما نزخ نمثل جابير صقو يبزحلنا بعلنا خنعجس بعلنا كله خنقبرين خلنا كل زقبرنا عملا خلنا نابت كل زخيل انت تأميتنا كابتو حيج كساقرنا بتحوخ حلفنا نتمكر عدما كن صقرو جابير كل جزيان تايو انه كان أملاخ بزريو ملأخت أملاخ دما أبتي مزمور داويت مزمور 34 قطر 7 8 تايزبل ملاخ እግዚአብሔር سي اب ذرياتهم እግዚአብሔር زفر هو يسفر يناقفهم كايد خبرنا أملاخ يكون نحنا نأملاخ فرحنا نخل نتعجسنا اب ذريانا ملأخت اللونا سلا كل እግዚአብሔር أملاخنا كبري مسغانا نعو يكون أملاخنا نزقوا أزي زخفتلنا نمسجنو نحنا ما نزقوا أزي تخافتكم كون عدل سلا ذهبنا أملاخنا كبري مسغانا نعو يكون تبسن بد حبرنا يو
እቶም ቀዳም መቸም በዛ ዓዲ ጁላይ 4 በዓልና ጽነት እዩ እሞ መድሃኒ ዓለም መዓልቲ ሽዑ ገጢሙሎ ኣገልግሎት ኣለና ልክዕ ከም ሰንበት እቶም ዘለና መፂና ክንሳተፍ ድማ ቤተክርስትያን ትዕድማላ ስለ ኩሉ እግዚኣብሔር ክብሪ ምስጋና ኣምልኾ ስግደት ንዑ ይኹን ኩልኩም ድማ ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ እሞ መደብና ከም ፍቃድ ኣምላኽ ብጸሎት ክንዓጽና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን። ስለዛ መዓልቲ እዚኣ ነመስግነካ፣ ስለዚ ጉባኤ እዚ ነመስግነካ። ንዓና ድማ ኣምላኽና ኣብዚ ጉባኤ እዚ ክንሳተፍ ስለ ዘፍቀድካልና ድማ ነመስግነካ እሞ እቲ ኩሉ ክንመሃሮ ዘምሰና ድማ ኣምላኽና ንዓይ ኢልና ኩልና ነና ነብስና ኣፕላይ ክንገብሮ እሞ ክንነብረሉ ኣብ ጽቡቕ ነርና ናብቲ ሕማቕ ትኸይድና ተወዲቕና ብንስሓ ተሲእና ናብቲ ጽቡቕ ክንምለስ ኣምላኽና ስጋዕ መወዳእታ እትዕገስ ነብሲ ዓድለና። ወዲ ሰብ መወዳእቱ እንተጸበቐ እዩ። መፀዋዕታ ኣምላኽ ኣበይ ነርኩም ዘይኮነስ ኣበይ ኣለኹም እዩ። መምህላውና ኣምላኽና ምሳኻ ክኸውን ንስኻ ሓግዘና። ገጽካ ዝሪኣ ነብሳት ዓድለና። መወዳእታ ኩልና ፀብቐልና። ከም ምሕረትካ እምበር ከም በደልና ይትኺደና። እዚ ንጾሞ ዘለና ድማ መንፈሳዊ ሓይሊ እንረኽበሉ ኣብ ኣገልግሎትና ድማ ዕውታት ንኾነሉ ጾሙን ጸሎትን ሱባእ እየን ግበረልና። ኩሉ ህዋሳትና ካብ ሕማቕ ነገር ኣጽመና። ካብ ሕማቕ ምርኣይ ይዕንትና፣ ካብ ሕማቕ ምስማዕ ኣእዛንና፣ ካብ ሕማቕ ምዝራብ ልሳንና፣ ካብ ሕማቕ ምሕላን ሕልናና፣ ካብ ሕማቕ ምሕሳብ ልብና፣ ካብ እኩይ ተግባር ምግባር ኣእዳውና፣ ካብ ኣብርኾ ስቦታ ምኻድ ድማ ኣእጋርና ኣጽመና። ኩሉ ህዋሳትና ንኽብሪ ይኹን። ንሪኦ ንኽብርኻ፣ ንሰምዖ ንኽብርኻ፣ ንዛረቦ ንኽብርኻ፣ ንሓስቦ ንልብኻ ንኽብርኻ ንገብሮ ንኸደ ኩሉ ድማ ንኽብርኻ ይኹን ኣምላኽና። ኩሉ ንኽብርኻ ተኾይኑ ንዓና ድማ ኣብዚ ኣብ ምድሪ ንበረኸት ንሰላም ኣብ ሰማይ ድማ ንህይወት ንጽድቂ ንመንግስቲ ሰማይ እሞ ከምኡ ክንከውን ንስኻ ርዳእና። ሰላም ኣዑልካ እናእኻ ነመስግነካ። ሰላም ኣሕድረና። ኣብ ወፍሪ ዘለዉ ድሓን የእትወልና። ናብ ርሑቕ ናብ ቀረባ ዝገሽኻ መገሽኦም ብድሓነ ሰላም ምለሰልና። ኣብ ሕማም ዘለዉ ብጸሎት ዘኩርና ዝበሉና ኣስማቶም ንፈልጦም ዘይንፈልጦም ኩሎም ሕሙማን ፈውሰልና። ሕዙናን ኣጻናንዓልና። ኣብ ጸልማት ዘለዉ ኣብርሃሎም። ኣብ እህታት ዘለዉ ስቃየ ማቕልል። ጠምዮም ጸሚኦም ለዘዉ ንሳእ ውሱራት ፍታሕ ኣምላኽና ዝወለድናዮም ኩሎም ባሪካ ቀዲስካ ናትካ ገርካ ዕብየልና። ነዚ ጉባኤ እዚ ድማ ኣምላኽና መመለሽካ ይዕብየልና። ብናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት፣ ብናይ መላእኽቲ ተራዳእነት፣ ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎታ ይትፈለየና። ከምቲ ንሃዋርያት ዝመሃርካዮ ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና። ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ፣ መንግስትኻ ትምጻእ፣ ፍቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ዕለት መግብና ሎሚ ሃበና፣ ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና እንደገልና፣ ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ወዝትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣኽ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ። ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ፍታሕ ወይ ስረይ ዜና ኣምላክና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ካኒከ ካና ስረይ ኃጢአት ደምሳሲ ኣበሳ ወልዱ ለብሩክ እሳቴ ብርሃን አንቱም ኣውየ ካህናት ወአውየ ዲያቆናት እዱ ኣነሳሪ ጎፃናት በበስምክሙ ኩንፍታኑ ንጻህነ ይረስየንስ ክልዋን ሰማያት ዚዮ መሃረነ ክርስቶስ መልዓ 12 ዚዮ መሃረነ ክርስቶስ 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 ከምኡን በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሃረነ ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን
ፍቅሪ እግዚኣብሔር ኣቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዚ ዘለናዮ ቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብረና ምስጋናና ኣምላኽ ይኹን ንኩልኹም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ምሸት ብሩኽ ለይቲ ይግበረልና አሜን ጀሚሩ ዘፈጸመና ልዑለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ይብፅሓዮ ተማሃርናዮ ኣብ ልብና ኣሕዲሩ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ ክንፈሪ ክሳብ መወዳእታ ኣብ እምነትና ፀኒሕና ብትዕግስቲ ክሳብ ሞት እሙናት ኮይና ኣኽሊል ህይወት ክንቅበል ድማ እግዚአብሔር ኣምላኽ ብፀጉ ይደግፈና ድሓን ሕደሩ ብሩኽ ለይቲ ኣሜን ቃል ህይወት የስማዓልና ከለኹም አሜን አሜን ቃል ህይወት የስማዓልና ቦታትና ድንቆን ሓወይ ኩልኹም ብሩኽ ለይቲ አሜን ቃል ህይወት የስማዓልና ፅቡቅ ተማሂርና ቴንኪዩ ጥዑም ለይቲ አሜን ብሩኽ ለይቲ ስለዝነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃል ህይወት የስማዓልና ብሩኽ ለይቲ አሜን ብሩኽ ለይቲ ቃል ህይወት የስማዓልና ቦታትና ዲያቆን ሓውና ብሩኽ ለይቲ ማሂርና ክብረና ኣምላኽ አሜን ብሩኽ ለይቲ ኣገልግሎትኩም ይባረኽ አሜን ኩለና